السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح، من مہلکہ بلوچ دل جولانکیاں چہ شمار سرجنا وش اتک کناں۔ امید کناں کہ شمے صبح بندات چہ وشیاں چہ بیتا، دعا کناں اللہ پاک ہمیشہ شمے صبح بندات چہ وشیاں چہ بکاں، وشی حیالاں چہ بکاں، وشی زنداں چہ بکاں۔ گوڑی چاروکاں، کدی کدی مئے توکا بازیں مردم انچوشاں، بازیں مردم انچوشاں زندگیاں چہ باز مایوس آں۔ خیر، زندگیاں چہ مایوس مطلب ہے نا، ہر چیز ما شکایت ہے، اے چیز ما شکایت ہے، اے صرف مئے ما چیا بیتی، پریشانی مارا ملے، اے مردم ہمارا دھوکہ دا، اے مردم ہمارے کو چوش کو۔ مطلب زندگی وشی نہ چارا، بلے زندگی شکایاتاں، زندگی انچی مختلف پہلواں جو کہ باز سخت آں خیر، لیکن آ کوئی مردم وجہ انچی بہ گیا، آئی سے زیادہ فوکس کنا بنسبت ہمائی کہ ہما قدرت طرفاں چی جو ہے نا، آئی را خوشی ملگی، جو آئی را وشی ملگی، جو آئی را شری ملگی، آئی را بالکل بھی غور و فکر نہ کن اور سجی روچ گروی۔ خاص کر، خاص کر، خاص کر، مرچی باندا ہرچ انسانی مایوسی شکاری اور مایوسی گوشی کہ کفر ہے۔ کفر ہمیں ابرا مایوسی را گوشتے کہ جب انسان مایوس بھی ہو تو خدایاں چی دیر بھی اور بھروسہ، یعنی کہ خدا سرا بالکل بھی بھروسہ نہ کن، اے سختی روچ رونتی۔ یعنی کہ یک انچی یک قصہ بھی میں اشکتا کہ بادشاہی بیتا بھائی، آئی بادشاہ گوشتا کہ ہرچی من یک ابری گوشی کہ ما خوش بھی بباں اور ما اداس بھی بباں، تو آئی ما باز بلے انعام دے۔ آ سلطنت سے سجی مردم جمع بیتا، سجی مردم باز کوشش کو، بادشاہ را الفاظ نہ ملتاں کہ آ خوش بھی ببی، یکی الفاظ، یکی سینٹنس توکا، یکی جملہ توکا ما اداس بھی بباں، ما خوش بھی بباں۔ اور یک انسانیت بادشاہ گوشا گوشی کہ ابری گوشی بادشاہ خوش بھی بی اور اداس بھی بی اور انعام، آئی را انعام بھی دا۔ تو مردم آئی را جست کنا بھئی تو یہ چی گو بادشاہ گوشا کہ ترا بادشاہ چو متاثر بھی ترن چی؟ تو آ گوشی کہ میں بادشاہ را، بادشاہ گوشا، ہمیں گوشتا کہ یہ وقت بھی گزر جائے گا، یہ وقت بھی بدلی۔ تو ہمیشہ یاد بدارے جب شمے کرا باز وشی روچ کہتی، کہ صوبے سرا بس گٹے کار خرابے۔ تو یاد بدارے کہ ہمیشہ جب شمے کرا وشی روچ کہتی تو تکبر مکنے، مغرور مبیتا، غرور مکنیتا، اور ہمیں وہ سوچتا کہ اے وقت بھی گوزی۔ بلے یاد بدارے کہ شمے کرا جب سکی روچ کہتی، انچی روچ کایاں کہ مردم پریشان بھی، مردم اداس بھی، مردم اڑو جنجالی آماچ بھی، تو وتی دل تسلی بدیتا اور خدا سرا بھروسہ بکنیتا اور ہمیں سوچ بکنیتا، اے وقت بھی گوزی روتی۔ اے وقت بھی گوزی روتی۔ یک انچی یک جملہ ہے کہ انسان را تسلی دا، خیر منا را باز تسلی دا۔ بعض اوقات من چی تکلیف توکا با، یعنی کہ منا را کوئی تکلیف بھی بی، یعنی کہ جسمانی دردے بھی بی، سر دردے بھی بی، من ہمیں گوشاں کہ لاتے گھنٹہ، لاتے گھنٹہ بعد جو منا راحت ہم ملی، سکون بھی ملی۔ تو انسانی زندے توکا چاہے کجام ہم انسان بھی زندے توکا الما وشی ساعت استی۔ نی ما چی کتا مرچی باندا کہ وشی آرا زر و دولت گما، مال و مڈی گما، جستی بلے بلے گاڑیانی گما، سور و پچانی گما، بلے بلے بنگلہانی گما، شر خوبصورتی، مطلب وش رنگی گما، ما وشی آرا جوڑ کتا، جبکہ وشی معنی یکدم الگی اور اے چیزانی مقصد یکدم الگ۔ اے دنیاوی چیزاں، اے مشینری چیزاں، اے بے جانیں چیزاں، ایشی دار و مدار وشی گما ہچبر نیستی۔ اگر ایشانی تعلق وشی گما بھی بیتیں، گڑا دنیا توکا غربت شکاری مردماں کدی نہ کندتگا۔ یک معصومیں چکا کدی لیب نہ کتگا، گوازی نہ کتگا، نہ کندتگا۔ یک پریشانی آماچی مردینا یا جنینا کدی بھی وشی جستی مارشت نہ کتگا۔ تو گلی چاروکاں یاد بدارے وشی جو تعلق ہے، آ مئے روحاں چی، آ مئے دلاں چی، آ مئے مزاجاں چی۔ ما وترا چکر وش کنگ لوٹی، ما چکر خوش بیگ لوٹی، مئے مقصد چکری خوش بیگ ایں۔ مرچی باندا ما مایوسی ہمکر گپ کنی، ما ہرچی کر نندیں ایر شکایتی دومی چی، ما ہرچی کر نندیں یا مایوسی وتی زندگی چی، ما ہرچی کر نندیں یا گروگئی، وترا جنگئی، چوپگئی۔ اور گپ چیاں؟ منی فلان منی ما چوش کتا، فلان منی ما چوش کتا، ہر چی گوں مارا شکایتی، ہر چی یہ گوں ما مارا شکایتی۔ مارا کدی بھی، کدی بھی ما کوشست نہ کنی کہ ما وتی زندہ آرام چکا، سکون چکا وتی بلبوتہ سرا، یعنی کہ وتی سرا وت بگوازینی، یعنی کہ وتی سرا وت بگوازینی، مطلب مارا مئے ما بے شک مردم ہمگرنچ ہم، مئے لوگے ہمسفر استاں، مئے لوگے تعلقات استاں یک دومی گما، بلے مئے زند، مئے زندی، مئے زند ءِ مقصد، مئے زند ءِ مقصد ایں، مئے زند ءِ وشی، مئے زند ءِ وشی ایں۔ مئے بچا بازیں کساں، باز کم کساں اے دور ءِ توکا، یک دورے بیتا کہ بازیں کس بیتگاں، گوشی کھلے آنکھوں سے خواب دیکھنا، پچی چماں گوں واب گندگ۔ باز انچیں کم مردم دنیا ءِ توکا، اے دور ءِ توکا اگر ما بچاراں جو پچی چماں چی واب گنداں اور وتی وابانا پیلو کنگ ءِ واسطہ جہد کناں۔ یعنی کہ آ زندگی ءَ چی مایوس نہ باں۔ آیانی ہمے مقصد ایں کہ اگر آیانا زندگی ءَ باز خرابیں شکلے پیش داشت یا باز خرابیں ساعتے پیش داشت یا باز خرابیں وہدے پیش داشت، آ کوشش ہمے کناں، کوشش ہمے کناں کہ وتی دماغ ءَ را ریلیکس کنگ ءِ واسطہ وتی مقصد ءِ سرا فوکس بکناں اور خیال بکناں کہ بھئی، جیسے کہ من کسانی انچی منی یک عادتے بیتا، ویسے مرچی باندا نہیں، ظاہر ہے بلے دنیا ءَ من غرور بیتگاں، من بھی، منی دماغ بھی کمو تبدیل بیتا۔ منی یک عادتے بیتا، جب بھی ما کسانی نا، مطلب یک عمرے کہتے جب ما باز ٹینشن زیریں، جب باز حساس بی اور جب باز جذباتی بھی بی، تو عمر ءِ توکا من چی کتا کہ جب بھی من را یک چیزے جذباتی یا حساس کتا یا ٹینشن زرتا، من وتی چم بند کتگاں اور من یک انچی دنیا ءِ توکا مشغول بیتگاں جو من ءَ لوٹی، بھئی من در ملکا شتگاں، من ترتگاں، من ہر چیزے وارتا وارتا، من ہر چیزے جو منی دلا گوشتا، من ہمودا شتگاں، ہر جگہے شتگاں، ہر چیزے کتا، تو منا تسکین ملتا، مطلب دلی سکون ملتا۔ تو اے یک انچیں چیزے، یک انچیں تھراپی جو کہ مرچی باندا گوشاں کہ اے باز غلطیں تھراپی، مرچاں سائیکولوجسٹ گوشاں کہ چکانا کارٹون پیش مدارے کہ امیجنیشن دنیا ءِ توکا تراں اور جب ما مزن باں تو آ جو استیں یک فیری ٹیل میں جو مطلب پریوں کی دنیا یا انچیں زندگی توکا زیادہ جو استیں چی، بلے کہ ما جب وتی کسانی گوازینتا، ما ہمے کارٹونان توکا گوازینتا، منا لگتا کہ کارٹون بھی انسان ءَ اور من واقعی یک الگی دنیا ءِ منی فیلنگز بیتگاں اگر من وتارا بچاراں۔ اور آ زمانگ ءَ تقریباً میں جو ایج ءِ چک بیتگاں، آ سجیں کارٹون والا چک بیتگاں۔ سجیں روچ ما کارٹون چارتگی، سجیں روچ ما ہمے کارٹون ءَ را ٹام اینڈ جیری، میں فیملی بیتگاں۔ و بعضی کریکٹرز بیتگاں جو مارا وش کتگے، تو ما ہمے کارٹون ءِ دنیا ءِ توکا مشغول بیتگیں۔ تو امیجن کنگ منا لگی خرابی، لیکن مرچی باندا نفسیاتی ڈاکٹر گوشاں، بھائی، وتی چکا را زیادہ کارٹون پیش مدارے، چی کہ شمئے چک جو استی دگہ دنیا ءِ، دگہ دنیا ءِ، مطلب، ریئلٹی انچی در کہتے، حقیقی دنیا انچی در کہتے، اور وتی یک امیجن، یک خیالی دنیا بنائے جوڑ کن اور خیالی دنیا ہی خوش بی۔ جبکہ منا بالکل بھی نہ لگی کہ اے دور ءِ توکا یک انسانی اگر وتی خیالی دنیا ءِ توکا وترا کمو ریلیکس ایر کن، وتی دماغی تھراپی کن، اے غلطیں چیزے۔ بلے خیر، ہرچ دور ءِ توکا جو مئے ڈاکٹرز آں، جو مئے اسکالرز آں، آیانی الگ الگ ریسرچ بینتے اور آیانی الگ الگ وتی وتی جو استی مارشت بینتے، یعنی الگ الگ ہسٹری چی بیتے، مطلب گپ بینتے۔ اور بلے من ہمے گوشاں، صد ہبرانی یک ہبر کہ وتارا ریلیکس بکنیتاں، وتی زندگی ءَ را بگوازینیتاں، وشی جکہ بگوازینیتاں۔ ما ہمے بسوچو کہ مئے منزل آخرکار ہمائیں جو مارا یک روچے مئے روح ءَ را آزاد بیگی مئے جسماں چی، اور ہما روچ مئے منزل روچ نی، ہما روچ فیصلہ کا کہ مئے منزل سردے یا مئے منزل گرمے، مئے منزل خوشحالے یا مئے منزل باز بربادے، مئے منزل جو استیں یک وشیں باغ و بہاری جگہ یا مئے منزل ہاسا پریں، انگارا پریں جگہ۔ ما وتی منزل ءَ را وت ڈیسائیڈ کنیں زندگی توکا۔ زندگی توکا وتی منزل ءَ را ڈیسائیڈ کنگ ءِ سجین انچیں مزنیں راہ ہمشی کہ راہ راستہ انسان بروتیں، فوکس بکا سیدھائی توکا، اور آئی انچیں ابید کوشش ہمیں بکا کہ انسانیت، مطلب اللہ تعالیٰ اگاں ما دنیا ءِ توکا، اگاں ما قرآن شریف ءَ بچاری تو قرآن شریف ءِ توکا ظاہر ہے بلے اللہ پاک ءَ گوشتا کہ ما ہمکر کتاب نازل کتا، آیانی سرا ایمان کارگ ہرچ مسلمانی فرض ایں۔ ما اے دنیا ءِ واحد، منا لگی کہ واحد مذہبی کہ دگہ مذہبانی تصدیق کا اور آیانی پیغمبرانا وتی پیغمبر منی، آیانی کتاب ءَ را وتی کتاب منی، اور ما واحد مذہبی اسلام، جبکہ مردم گوشاں کہ اسلام ہٹ کے مذہبی اسلام جو استی، یعنی کہ جو خاص کر جو دگہ مذاہب جو اسکالرز یا ادیب ہم یا آیانی زانتکاریں مردم آں، آیانا مارا ہما فیس پیش داشتا، مرچی باندا مئے مسلمان ہما فیس ءَ را وتا چارگے آں، آیانا کوئی، مطلب ہمے ہبرے نا کہ ما پٹ و پول نہ کنی، ما ہمیشہ گوشاں قرآن شریف ءَ بوانتا کہ اللہ پاک ءَ شمئے سرا فرض چی کتا۔ تو ما یک واحد مذہبے دنیا ءِ توکا کہ آ ہرچ مذہبے، مئے کتاب جو استی ہرچ مذہبے تصدیق کا، مئے کتاب توکا ہرچ پیغمبر بارے اللہ پاکا لکھتا اور آ پیغمبر بلندی جو استی اللہ پاکا ذکر کتا اور پیغمبر بلندی منگے، یعنی کہ مارا، مئے سرا فرض کت کہ اگر ما پیغمبراں نہ منی، اگر ما یہ فالو نہ کنی، تو ما بالکل بھی مسلمان نہیں۔ اگر ما پیغمبرانی کتاباں نہ فالو نہ کنی، آ کتابانی احکاماں نہ فالو نہ کنی، تو ما بالکل بھی مسلمان نہیں۔ یعنی کہ گوشاں یک امن پہلوے کہ ما دگہ مذاہبان چی بالکل بھی اختلاف نہ کنی۔ ادا تک کہ خدا پاک قرآن شریف توکا گوشی کہ غیر، مطلب، غیر مذہب، مطلب، ہما ٹیما بت پرستی بیتا زیادہ تر، کافرانی گما اللہ پاکا زیادہ تر چی کتا کہ بھئی کفر، سجنا چی مزنی گناہ کفر اور این چی دومی نمبر گناہ شرک ای، شریک اور کفر اللہ پاکا بالکل بھی دنیا توکا بالکل بھی، مطلب، ناقابل معافی ہیں۔ تو بلے آیانی واسطہ بھی اللہ پاکا حکم داتا کہ بھئی آیانی خدایانا خراب مگوشے تاکہ نادانی توکا پلٹ کے تئی خدای را خراب مگوشاں اور گیشتر گنہگار مباں۔ اے ہم اللہ پاکا حکم داتا۔ تو مطلب، ہبر ہمشی کہ مارا دنیا توکا آرگ اور مئے سرا مذہب عائد کنگ اور مئے سرا احکام، اللہ پاک احکام یا اللہ پاک کتاب یا اللہ پاک الفاظ اے گوشاں کہ مارا دنیا توکا بس ریلیکس نندگی ہے، خوشحال بھی نندگی ہے، وتی راہ را بالکل راست کنگی ہے، سیدھے راہ روگی ہے۔ مارا را کسی بارے نیگیٹو نہ سوچگی ہے، مارا را وتی بارے بھی نیگیٹو نہ سوچگی ہے۔ مارا را اگر سوچگی تو صرف ہمیں سوچگی کہ دنیا توکا ما سفر کنگی، چاہے آ سفر توکا ما ڈاکٹر جوڑ بیگے کوشش کنگی، چاہے آ سفر توکا ما انجینئر جوڑ بیگے کوشش کنگی، چاہے آ سفر توکا ما کجام ہم پڑے یک باز بلائیں شخصیت بیگے جوڑ کنگی، بلے سفر میں آخر کار منزل ہمشیں کہ یک روچی منزل روحا را آزادی ملگی۔ اور آ روچ کہ آ روچا مئے روحا را جسمان چی آزادی ملی، آ روچ مئے فیصلہ روچی۔ حقیقتاً مئے واسطہ قیامت روچ ہمائی کہ دنیا یک کنیکشن، دنیا یک تعلقے مارا چی بالکل بند بی اور گناہ، ثواب، نیکی، بدی، اے سجینانی دروازگ مئے واسطہ بند باں۔ حقیقتاً یک فرد واسطہ قیامت روچ ہمائی کہ آئی توکا آئی فل اسٹاپ لگی کہ نی ایشی را نہ نیکی کنگی، نی ایشی را نہ معافی لوٹگی، نی ایشی را ہمشے جو ایشی فیصلہ بی آخرتا۔ تو زندگی مقصد ہمیں بکنے کہ مارا را سیدھے رایا روگی، مارا را ہر چیزی وتی فوکس کنگی، مارا ہر چیزی بیلنس کنگی، مارا ہر چیزی جو استی نظر انداز کنگی، نیگیٹیویٹی، کسی ہمارا ہبر دا، کسی انسان، انسان نو غلطی بی، کسی ہرچی کو مغفرت، معاف، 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 آخر کار وتی روح آزادی ایک روچے ما انتظار بکنی، چاہے ما کجام ہم پڑے مزنیں شخصیتے، مستریں شخصیتے و باز بلائیں صحابی کرسی سر نشتگیں، بلے مئے سجینانی مقصد یکیں کہ مارا را یک روچے اے دنیا چی آزاد بیگی اور آ آزادی روچ مئے واسطہ یک انچیں روچ بہ بی کہ جیسے ما 14 اگست جوڑ کنیں، جشن آزادی جوڑ کنیں، یعنی کہ مئے واسطہ یک خوشی روچے بہ بی اور مئے روح را یک سکونی بھی ملی کہ مرچی اے روچ منی واسطہ عید روچے کہ منی روح آزاد بی برزخ ءَ اور برزخ توکا من سکون ءَ آرام سر ننداں، وتی آخرت ءِ انتظار کناں اور آخرت ءِ انتظار ءَ گوشی ہرچ روح ءَ را معلوم بی کہ آئی ءَ وتی دیما داتا چی۔ اللہ پاک جب مئے روح آزاد بی مئے جسمان چی، تو خدا پاک جو ہستی آ روح ءَ را الما معلوم بی کہ ما غلطی کار زیادہ کتا، شر کار زیادہ کتا۔ تو وتی روح ءِ تسکین ءِ واسطہ، وتی منزل ءِ تسکین ءِ واسطہ، وتی سکون ءِ واسطہ گلی چاروکاں بس یکے چیزی جو کہ اللہ پاک ءَ حکم داتا، سیدھا راہ ءَ بربی، یکے خدا ءَ توکل بکنی۔ مئے زندگی صرف مئے زندگی اور مئے زندگی سرا صرف رب حق ایں۔ باقی سجی چیز فانی آں، سجی چیز فانی آں، اور ما صرف ہما رب خوشنودی واسطہ انسانیت پاسا ایر بکنی۔ اور منی خیالا مارا چی کامیابی انسان دنیا توکا نبی۔ ایشی ءَ روشا کامیابی اور ایشی ءَ روشا مستقبل۔ خیر، ادا زیر کسانی بریک ءَ، وتی پروگرام ءَ الما دیما بری، مئے مہمان ہم انگت تک نیاتکگاں، لیکن منی خیال ءَ ضرور کاینت، ساڑی باں، مئے گون بیتاں۔ وش اتکے گلیں چاروکاں بریک ءَ، بریکاں چہ ساری انچو کہ من کسانیں یک گپے کو شمے گما کہ ناامیدی اور انسان وتی ڈائریکشن، مطلب انچو نا، میں جو ما کبھی کبھی تبلیغ کنا حالانکہ گوشی جب انسان دگرانا سرپد کاں تو وت بھی سرپد بہ بی اور وتی زندگی بھی ہما اعمال بکن، بلے یقین بکنے چاپ ما ہوسٹنگ کتا، ما ہمکر مردمانا چیز سرپد کنا یا چیزی وانا من کائیں دا گوشاں، ہما چیز من انچو لگی کہ من وتارا سرپد کنی اور آستے آستے، آستے آستے، آستے آستے آ چیزانی سرا ما عمل کنا اور یقین بکنے اے چیزاں منی زندگی توکا کمو کمو سکون ضرور مان کتا کہ ما ہما چیز جو گوشیں، ما ہمیشہ پازیٹیو چیز گوشی، بلے ہمائی کہ پازیٹیو چیز عمل کنگے دیری۔ تو خیر، مرچی جو منی انٹرو وا، ما اتفاقاً چوشین من انٹروڈکشن دا یا اتفاقاً من چوشی گپ کو وتی پروگرام بنداتا، لیکن اے گپے مرچی مثالی شکل اگاں ما بچاری، مئے دیما نشتگا کہ ہمانی زندگی مقصد جو استی، آ انچو کہ من گو کہ انسانیت۔ اگر ما گوشیں مئے زندگی مقصد دگراں، لیکن مئے زندگی مقصد اگر انسانیت بہ بی، انسانیت پہلو توکا سوچگ بہ بی، انسانیت اڑ و جنجالی بہ بی، انسانیت کجا روگئی اور وتی خاص کر مئے کسانی کسانی جو نودربراں، جو مئے یوتھ آں، جو مئے آیوکی نسلیں یا دیم روی کنوکی نسلیں، اشانا انسان جوڑ کنگ، حالانکہ اے من گوشاں کہ لوگے مات پتانی کاری کہ پہلا درسگاہ گوشی ماتے کٹی، بلے ایشان انسان جوڑ کنگ بازی کسانی یک مقصدی بی۔ اور اے من اگر جو وتی مہمانے من جو شمار گپ کنگے، شمار چون کہ بزرگی مردم من منی دیما نیست، بلے باز کسانی کسانی یوتھ وت کسانانگا، بلے ایشانی مقصدی کسانی کسانی چکاں اور آ چکانی صحیح ڈائریکشن۔ ایشی علاوہ مرچی باندا چی چی کار کنگیا ما ڈریم آف یوتھ فاؤنڈیشن جو استی مہما جو استی فاؤنڈر، کو فاؤنڈر فاطمہ سبیر مہما ہمراہ داری کنگی۔ السلام علیکم فاطمہ، باز وش بیتی ما ملگ۔ منا بھی۔ باز بنداس جنک۔ کہ پہلا یک کوئی ایونٹ آں دیستا، بلے نا، نی تو نہ زانتا، تئی بھی قصور نے، من ترا زانتا، تو منا نہ زانتا۔ قصور کئی بیت گڑا؟ تئی۔ تو منا نہ زانتا نا۔ مطلب تو منا نہ زانتا، من ترا زانتا، تو منی کرنے قصور منی بیت۔ تو جب تک منا کسے نہ زان، مارو برو چو برو، الے ملائکہ توے، چطور وش جوڑے۔ نی کسانی گپے گوشاں۔ من سجینانی من ترا دیستا، من ترا زانتا۔ تو منا زانتا۔ خیر، من چیا کہ ٹی وی ءَ کایاں، اتفاق ہمشی کہ تو منا ہمے ہبرا زانے، بلے من انچو لگی کہ سجی منی فیملی آں، فیملی توکا اگر من کسی ءَ نہ زاناں، اگر منا کسی زان، بلے کہتی، گڑا من آئی ءَ ضرور زاناں، اور من انچو لگی کہ ہرچ بلوچ کجا بھی نشتا دنیا توکا ہر جگہ منی وتی فیملی ہے۔ خیر، مہما گل چاروکاں، اے بچکے بارے من کسانی گپے گوشاں، حالانکہ منی قصور نہیں، من شمارا گوشگ نہ لوٹاں، لیکن من شمارا گوشاں کہ من کسانی مسٹیکے کنگا اتاں، لیکن من بچتاں چون ایشی نام طلحہ۔ من عشق و عمرے، عمرے نی تقاضا ایں۔ من نی 80، 90 سال پجتگاں، من عشق و طلب۔ نی من 20 پیر ایشی نام ریپیٹ کو، طلب، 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 لیکن یکی من کریکٹ نہ کنی کہ مالکہ تو دا غلط گوشگے، ایشی نام طلحہ۔ اینڈ جب پروگرام اسٹارٹ بیتے کو طلحہ ودو کہ من نام طلب نہیں، من نام طلحہ، من کو شکری پروگرام بھی تو کو پچل نہ بیتا۔ خیر، میں طلحہ جو استے، اے کوآرڈینیٹر ایں ڈریمز آف یوتھ اے، اور ماشاءاللہ اے ہم کسانی عمری بچکی شما بیچارے، ما جو شما را گپ کو، من گوش بزرگی، بزرگی وت کسانی۔ جی، السلام علیکم طلحہ۔ وعلیکم السلام۔ چون لگے ترا مرچی اولی رندا من کرا من ترا گندگا آیاں؟ ما پہلا تو باز ایکسائٹڈ ہے آئے گے واسطہ۔ اور آیا ہبرا بیتے ہیں کہ ما شپا نہ وپتا بھی۔ ما بھی انچو بیتگا شروع ہوا۔ میں ایکسائٹڈ ہاں کہ پہلا بار موقع ملتا ہبرے وتی لائیو شو۔ ما دوئیں تی گپاں گوش داریں۔ انشاءاللہ۔ ما ولاگ بنائینی۔ اچھا، ما نوکی نوکی ولاگ بھی سٹارٹ کتگاں۔ تو ما وتی ولاگ ءَ منی سیکنڈ، من کہ سیکنڈ ولاگ ہی من فاطمہ ءَ بھی زیرگے مرچی۔ تو خیر، فاطمہ، طلحہ، ما نی رویں پہلا فاطمہ کرا۔ اچھا، فاطمہ ما ماشاءاللہ ایشی پرسنالٹی انچوشی کہ نہ کوئی ایشی توکا یک خوفے ترسے، بلکہ باز فرینڈلی شخصیتے۔ تو فاطمہ، اے شخصیت ترا ورثہ توکا ملتا، تی فیملی ترا من چشی نا۔ تو ماشاءاللہ، ماشاءاللہ دیم ترا اتکگے نی ترا انچو لگی۔ مطلب بازی من چی کم جنک دیتگاں جو کنفیوز نہ باں۔ من بالکل بھی پیم نہ بیتگاں۔ انگا بھی من باز جگہ نا کنفیوز بیاں۔ اور من باز سیدھا سادہ ہی اور ہما ترسوکی چک یا جنک بیتگاں۔ بلے بس زندگی، زندگی چہ مزنیں استاد کس بھی نیستے۔ واقعی۔ تو دو روچ چیزانا فیس کنگ، اسٹرگل کنگ، کنگا تو مرچی منی تئی دیما نشتگ اور چو ہبریا، ورنہ ما چو کدی بھی ہبر نہ کتا۔ مطلب تو کدی سوچتا بھی نہ ہو؟ بالکل بھی نہ۔ لیکن ماشاءاللہ تی شخصیت منا سک دوست بی۔ Thank you. سجن چی پیسرا بھی ای شخصیت توکا جو یک چلبلا پنی مانی، یک روبی مانی، مطلب مکس سی نا، اے شخصیت باز کم کسن اللہ پاک داتا۔ تو طلحہ کر روی۔ طلحہ نی تو من وہ تو چی ویسے آئے تئی، چی، مطلب فیلڈ کپا کائیں، لیکن فی الحال تو چی کنگائے، تئی چی اسٹڈی چی؟ سجن چہ پہلا تو میں فٹبالر ہاں۔ آئے ہوئے۔ فٹبالر ہاں، پدا ما وتی سیکنڈ ایئر نی ڈن کتا۔ آئی چہ بعد انگا من ہمے سوشل کار کنگوں، انگا دیما وانگ ءِ منی ارادہ استے۔ اچھا، مئے بلوچانی توکا مئے بچک جو سے زیادہ پب جی گیم، فلان گیم، اے گیم، منی وتی برازتکاں چوش کناں، من ہمیشہ برازت گوشاں، منی میمز بنی۔ یہ دیتا ہے۔ اچھا، ما ہمے گوشگاں کہ ماشاءاللہ ہمائی توکا ہمے ایجے گا اور ہمائی توکا ماشاءاللہ شما جب دیما کائے، شما گوشے کہ ما سوشل ایکٹیوسٹ ہی، تو منارا باز وشی لگی، ہمیشہ چوشی بھی ہستی مئے توکا بچا جذبہ۔ خاص کر مئے توکا۔ لیاری توکا الحمدللہ باز ترا چوشیں ٹیلنٹ اور جذبہ ملی۔ مشا اگر لوگ توکا چار برا آتا تو دوئے توکا ضرور سوشل تو کیڑا بھی گوشت کنے ابھی مانی۔ سوری ٹو سے، ما نیشنل ٹیم ءَ نشتگ، اے پم گوشگو چکہ من باز نا، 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 اے تی وتی لوگ تو اے پم یعنی ضرور استے۔ اگر کسے سوشل کار بھی کنگئی، بلے یہ خبر نہیں کہ ما سوشل کار کنگیا، پھر بھی کنگے، چے کہ من انچو لگی لیاری والیانا نا ورثہ توکئی ملتا۔ چاہے میں پت پیرو کہ اگر کوئی ناکوئی بھی بچا، آ گلی ءَ جھاڑو بھی جنگئی۔ آ وتی نیمگا چہ وتی رول ادا کنگے، وتی کنٹریبیوشن ءَ ما کنگے، وتی سوشل، یعنی وتی علاقہ ءِ توکا، وتی کمیونٹی ءِ توکا۔ تو اے چوشی باز کساں، انی تو انیگی یوتھ جو چینج لوٹی، آ نو ڈاؤٹ باز کار کنگے، لیاری باز کار کن۔ لیکن یکی دگی بھی ہبر استی فاطمہ کہ ایشانا ادارہ بھی ملتا اور دومی ہبر لیاری توکا ما اکثر یک ہبرے گوشاں کہ لیاری توکا جو باقی جو بلوچ آں، جیسے ما دگہ جگہ نشتگی، لیکن ما سیادی ضرور داری، مئے بڈی سیاداں لیاری آں۔ اور ما کسانی ءَ باز شتگاں کلاکوٹا، ادا اودا۔ اور مشا لیاری جو مارکیٹ جٹ پٹ ہمیں دلی مارکیٹ منا سک دوست بھی۔ ما ہمیشہ اودا رواں، مردم منا گندا حیران باں۔ چہ کہ ما ظاہر ہے بری بلوچی جنینی آں تو بلوچی چیزانی گر گرو تو مردم حیران باں۔ تو ہمیشی کہ ما کجا ہم نشتگی کراچی توکا خاص کر جو کراچی نندوکی مردماں آ وقتا جو انی لیاری باز فوکس بیگی لیاری، لیکن وقتا مئے دیما بیتا کلاکوٹ۔ ما خاص کر کلاکوٹ گوشتا یا جی چیل چوک گوشتا، تو کجا نہ کجا بلوچ یک مشتاں۔ اور اے باز شری گپے کہ ما یک دومی ءَ سپورٹ بھی کنی۔ اور انی جو ظاہر بھی لیاری والے بلائیں قدمے چست کتا، فلمے آئی توکا بھی سجین بلوچ ہور بیتگاں۔ صرف لیاری نہ بلکہ سجے بلوچ ہور بیتگاں۔ لیکن ہمشی کہ باز بلائیں نشان پلیٹ فارم ملتا اور باز اشی بارے بھی گپ کنی۔ تو مزید جو استی اگر ما بگوشیں کہ فاطمہ ایشی ءَ چہ پیسرا لائف چون بیتا اور ایشی ءَ چہ رندا لائف چون، یعنی کہ سوشل، پہلا تو صرف سوچ تا کہ مردمانی مدد بکنا، رندا تو کوتا، لیکن آئی ءَ چہ پیسرا تی لائف چون بیتا، روٹین چون بیتگا؟ باز پہلے، گڑا ایکدم باز پہلے روتی، اما اسکول والا لائف ءَ یکدم باز پہلے برو۔ پہلا ما اسٹارٹ کتا انچو کہ چک توار کتگ وتی کرا، من خبر بھی نہ بوتا، ایشا دیما رواں، سوشل کار گوشنتے یا چے گوشاں، بس نارمل۔ اور ما بالکل بھی نہ لوٹتا کہ ما کم بھی ہائی لائٹ بہ بیاں۔ اچھا۔ آؤ، بالکل بھی مردمانی دیما مطلب وتی نام آرگ کس، کس مشتا منا کس پجا بھی میاری۔ اچھا، اور دنیا الٹا جنے انگا تک بھی اگر ما کچھ کار کنا نا، ما وتی سوشل میڈیا نہ دیاں، بلے چو بیت کہ سیرا چے بعد نا، سبیر ءِ درو باز منا سوشل کنائیت۔ ما پہلا بھی کار کنگا بیتگاں، بلے ما وتارا ہائی لائٹ کدی بھی نہ کتا۔ بلے سبیر ءَ گو کہ تو کار کنگا ئے، بلے تی کار ظاہر ہی نہیں آئے گئے۔ تو آئی ءَ سوشل میڈیا، خاص کر فیس بک کا، کسے برو منی پروفائل ءَ بچاری تو آئی ءَ باز چیز ظاہر کے۔ اے ما وت نہ داتگ، ای درو سبیر ءَ، ای درو ایڈ کنان اچھا، ایشی چہ کہ تو اے بھی کہ تی شخصیت جب مردم دیما کہتی کو تو مردم تی شخصیت چہ جب متاثر با، گڑا بازی کس تئی راہ سر کائے گے کوشش کو، جو کہ شرے ہبری، پازیٹیو چیزے۔ بالکل، اے بلے بس نا، ہمیں کہ منا فیملی نیمگا چہ کدی پرمیشن نہ بیتا اے درو چیزانی کنگے۔ اچھا، مطلب دیما آئے گے۔ آؤ۔ تو ما ہمیں سمجھتا جبکہ فیملی نیمگا چہ نیستی اور اے منی وتی خواہش ہے کہ ما دگرے مدد بیایا، منی زندگی دگرے کارا بیتے، منی وجہ چہ دگرے فائدہ بھی بیتے۔ تو منی فیملی ہمیں بیتا، شروع شروع جب ما ٹریننگ آنا شتگی، ہما ٹیما جو فرینڈز کانفرنس بیتگا، فیس سرا، فیس وغیرہ یعنی سرا، تو ما لوگا چہ گوشتا ما روگو ٹریننگ ءَ، تو لوگ والے نے گوشتا ٹریننگ تو کالی پولیس اور فوجانی بیتے، چونے ٹریننگ تو روے۔ تو لوگ والے نے سمجھا بھی نہیں اتکا۔ اور ما ہمے گوشاں جو ہما ٹیم ءَ جو یوتھ ءَ کار کتا نا، اور انی جو لیاری ءَ اے باز، یعنی چوشیں مردمے نہ جو وتی جنک ءَ اور چک ءَ منع بکنت کہ چوشیں ٹریننگانی روگ ءَ۔ اے ہما ٹیم ءَ جو مئے، کلی ما اناں، ہما ٹیم ءَ جو ہمیچو جنک بیتگ ءَ آیاں وتی لوگ ءَ چہ در اتکگ، آیاں ہمت کتا اور آیاں پیش دارینتا کہ اگر ما لوگ ءَ چہ ڈنا در کائیگے، چے وجہ ءَ در کائیگے، مئے چے مقصد اے۔ تو مرچی 5 یا 6 سالا چہ بعد جو انیگے جنک آزادی ءِ سرا لوگ والا پرمیشن دے رواں، تو اے ہمائنی محنت ءِ وجہ ءَ چہ۔ ہمائنی محنت ءِ وجہ ءَ چہ۔ اور یکی شریں ہبرے کہ باز کس چوشیں جو آزادی ایں، ما ہمیشہ گوشاں جب شمارا لوگ والا یک بھروسہ ای کناں اور دیما راہ دیاں، شما یاد بدارے شمئے پشت ءَ بلائیں قومے جنکاں۔ اگر شما یک غلط مثالے بنے، خاص کر مئے جنک۔ بالکل۔ چیا کہ مئے فوکس جنین آدمی، چاہے ما اے ہبرا منیں، چاہے نہ منیں، چاہے ما لانگ مارچ ءَ در بیائیں، چاہے در میائیں، پاکستان ءِ المیہ ہمشی کہ پاکستان جو استے جنک ءَ را باز فوکس کن، چاہے عزت ءِ معاملہ بہ بی، غیرت ءِ معاملہ بہ بی، ہرچ معاملہ بی۔ پرچا کہ جب یک کوئینے بی، یک سلطنت ءِ توکا یک ملکہ بی، تو آ ملکہ زیادہ فوکس بی بنسبت آ بادشاہ ءِ۔ چیا کہ سجے سلطنت ءِ ریسپیکٹ ءِ دار و مدار ملکہ ءِ سرا بی، تو اے ریسپانسبلٹی باز بی۔ تو بیدے کہ آ جنک انچو وتر مثال بہ بنائے کہ دگہ مات بی دیما۔ حالانکہ ما اگہ بچارے بلوچ قوم ءِ توکا اے تبدیلی باز اتکا۔ منی وتی ماشاءاللہ برازت نی رواں وانگا، انی اسکالر زرتگے ڈنے ملکا شتگاں۔ تو یعنی کہ ایک باز بلائیں بھروسہ لوگ والے نیمگا چی۔ لیکن اگر ما بچاری خاص کر بچکانی، انی ما گوشن رواں طلعہ نیمگا، منی خیال ءَ، اے منی پرسنل یک ایکسپیرینس اور من دیتاں چو ماحول۔ اچھا، جنک ڈنا در کے وانی غلطی، اگر یک ایگزامپل بھی پیش داری یا کوئی غلطی قدمے بھی چست کن، پدا کہ لوگ توکا ہما مات پتانی قدماں نندی، پدا معافی لوٹی، پدا وتی راہ راستہ روتی، یک دھکے ورگے رند۔ لیکن بچکاں جب ما دیتا تو بچک جب یک پیرے غلط فوکس کانا زندگی ءَ را، تو لگاتار آ راہ ءَ روگا بی، مطلب مات آئی پشتا تچگئی، پت تچگئی، فیملی تچگئی، فیملی چو چی بگی، تو نہ لگی کہ بچکانی تربیت انی دور ءِ توکا گیش کنگ لوٹی مات پتانا؟ بچکانی جب ما ہبر کنیں نا، یک برے اگر بچک غلط راستے ءَ شو، جی۔ گڑا آئی ءَ آپ ہم سپورٹ نہ کنا کہ تو واپس پشتا بیا، تئی بئے کشے۔ اور آئی ءَ حالات پدا انچو کنا، آ وت پدا وتی ہما معاشرہ مردم آئی ءَ ٹونٹ کنا، ہبر ہبر سے تنقید کنا آئی ءَ۔ گڑا جب تنقید تو یک انسانی ءِ سرا کنے، آ انسان پہلے چی زیادہ پدا وترا بگڑینی، پدا آ پیش داری کہ ما واقعی انچوشاں۔ گڑا پمشکا کہ آ بچک کہ مطلب یک برے فوکس اٹے یک چیزے سرا چی، گڑا اٹے۔ پدا آ فوکس باز مشکل ءَ آرگ۔ مطلب، اے معاشرہ جستی بالکل ابے ایرا موقع نہ دا پدا سدھارے نیمگا آئے گی۔ یک پرے کہ آئی غلطی کو بس ٹھپا لگے کہ ایشی غلطی کو۔ فار ایگزامپل، انی علاقہ کا انچو کہ آ کنا نا، انچو کہ ڈرگز انچو آ بیتے نا۔ باز عام، خاص کر بلوچی ہر علاقہ تو باز عام۔ گڑا نی جو ہما ڈرگز زیرگے ہاں۔ سوچا سمجھا سازش ہے یا چے بہ گئی؟ اے بہ گئی، چیزیں بہ گئی، باز غلط بہ گئی۔ ڈرگز جو زیرگے ہیں نا، اے ایشانا زیادہ سے زیادہ مطلب علاقہ والا خراب کننتے کہ ایشانا نہ سمجھینا، ایشانا الٹا جنا، ایشانا جنا وڑا زیادہ ایشانا وتی لوگ کرا چہ پاد کنا، اودا را دیاں، پمشکا۔ اچھا، اے یک جو ڈرگز ءِ تو گپ کو، ما خاص کر بلوچانی میتگاں گندا اے چیز باز عام بیگی، اور منا بالکل بھی ترس نہیں کہ ما میڈیا ءِ دیما اے بگشاں کہ اے چیزے توکا باز عام تو بیگی، کائیگی دگہ گپاں چی، بلے کائیگی مئے وتیگانی دستا۔ اور دا مئے وتیگانی دستا دے گئے ہیں۔ حقیقتاً جو مئے بربادی حصہ ہے کہ مئے نیم پاپولیشن جو سے بلوچی نیم جو مردم ڈرگز نیمگا رو گئے ہیں، اشی یہ سجنن چی مزنی وجہ ہی مئے وت بلوچاں۔ اور دومی ہبر، خدا پاک ءَ جب قرآن شریف ءِ توکا لکھتا کہ بھائی جب ظلم بھی خاموش مبے تاں، وہ ظلم ءِ سرا یا ہر چیز سرا عائد ایں، ہر چیز سرا فرض ہے کہ دیما در بیتے، چاہے بلے موت کہتے دیما، لیکن ظلم ءَ وتی سرا حاوی کنگا میلتا۔ پیسرا یک دورے بیتا گلی چاروکا مردم ڈنا درتکگا، بھائی یکیا کہ ظلمے کتا، سجیں مردم آ ظالم ءِ سرا پرتکگا، لیکن مرچی باندا ہرچی وتی دروازگا بند کنندی گو ظلم تو زیادہ بھی نہ، ایک ظلمی۔ جو مئے کسانی ایشی دگہ بھی یک ہتھیارے اے پیم بھی بیتے نا۔ ما جو ہما علاقے میں سینٹر ہستا اور انی ما دگہ سینٹر زرتا، آ بھی انچے لیاری توکا علاقے جو باز یعنی تو ما آئینا ڈائریکٹ منع کت نہ کنے، مارا خبرے کہ آئینے پشت پناہی باز مزنیں مردم اے قانون کاری، بالکل۔ تو ما چے کتگے، ما، مئے جو ہمیچو جو ایکٹیویٹیز ہے نا، ما آیا ودینتگاں۔ چیا کہ ما ہمیچو کار کنی، مئے کرا مین ٹول چی، مئے سوشل میڈیا جو نی پورا طرح گلوبل آ پھیلائی نی، ترا ضرورت نہیں۔ تو ما اودا دائی نہیں۔ تو اودا چی ہمیچو مئے علاقہ ہائی لائٹ بیتے نا، ہمیچو مارا بینیفٹ بیتے۔ چیا کہ ظاہر ہے کوئی نہ کوئی ٹیما، کوئی نہ کوئی ٹیما مئے کوئی انچیں حرکتے ہمچو ہائی لائٹ بیتے کہ مئے بھی پدا مارا گورنمنٹ ءِ نیمگا چہ سپورٹ ملے۔ آیا وتی برائے کارانا کنگے، ما وتی شرے کارانا کنیں۔ مئے شرے کار وہ زیادہ حاوی بینتے نا۔ بلے منی خیالا یک بدبختی لیاری ہے۔ اگر من لیاری ءَ صرف نام، حالانکہ من لیاری ءَ صرف لیاری نہ مناں، من ایرا بلوچی یک چی مناں، چاہے کجام ہم بلوچی علاقہ بہ بی، سجے بلوچ آں۔ لیکن یک کسانیں چیزے کہ اچھا، لیاری توکا پازیٹیو چیز باز آں۔ No doubt. Lyari توکا جنک باکسر آں، جنک فٹ بالر آں، اور کوئی ڈریسنگ کوڈ نیستی، کوئی آئی چی قیدیت نیستی، بس مات پت گوشاں کہ بھائی برو وتی مستقبل ءَ شواز کر، ماشاءاللہ شرین، اچھا، ایکٹر آں، سنگر آں، بازیں کساں ما زاناں، فوٹوگرافر آں۔ ما صرف جنکانی نام ءَ ہمے ہبر ءَ گرگ ءَ کہ باز اگاں ما دگہ ذاتاں بچاری بنسبت مرچی دور ءَ بلوچ جنک زیادہ میڈیا توکا دگہ فیلڈانی توکا پیداک آں۔ بلے جب بھی کوئی چیزے بنی، جب بھی کوئی فلمے بنی، جب بھی کوئی شارٹ فلمے بنی، آئی توکا نیگیٹیو چیز پیش، یعنی کہ آئی توکا اے پیش دارگ بی کہ مارا را سپورٹ نہ ملگی، ہمے ہبرا مئے چک نشہ ءِ توکا آں، مارا را سپورٹ نہ ملگی، ہمے ہبرا مئے چک مرگا آں۔ اگر بچارے پورے کراچی توکا کسی را سپورٹ نہ ملگی، ہرچی وتی فیوچر ءَ وت شوازی، لیکن بینیفٹ لیاری ہمشے کہ گورنمنٹ ءِ بھی سپورٹ اودا استے کہ ادارہ استاں، اچھا، این جی اوز استاں، این جی اوز چلگا آں، این جی اوز یوتھ ءِ واسطہ کار کنگا آں، یوتھ مردم آئی ءَ را ایکسپٹ کنگا آں، چاگردی معاملات باز شر آں اور باز فیلڈ ءِ توکا من جو لیاری ءَ زاناں، من جو زاناں، منی خیال نیگیٹیوٹی انچی زیادہ، او ان ڈرگز وگز و عام ایں پورے پاکستان توکا، لیکن نیگیٹیوٹی انچی زیادہ پازیٹیوٹی باز ایں۔ ایشی ءِ بھی پشتا اگر چو انچو موقع ملگ ءَ لیاری ءِ یوتھ ءَ، تو لیاری ءِ وتی یوتھ ءِ محنت ایں۔ محنت ایں نا، محنت ایں نا۔ لیکن من گوشاں، لیکن جب بھی من کوئی چیزے چاراں، یک میڈیا چیزے چاراں، تو انی چے گو کہ سوشل میڈیا گلوبل سطح ءِ سرا تئی اب گپا با۔ تو اے فلم انڈسٹری بھی یک باز بڑا سطح ءَ تئی گپا را دیما برگے۔ لیکن ما جب وتی علاقہ ءِ نیگیٹیو چیزاں پیش داریں۔ بچا پہلانی اونا نیگیٹیو بیتگا نا، آئینا پیش داریں نا، ظاہری پدا دگہ میں بلوچی فلم ہے کہ پازیٹیو ہے من تو لوٹاں۔ انیگی جو صورت حال ہے، آئی سرا ظاہری فلم بنیتے انشاءاللہ۔ من تو لوٹاں کہ ما استی فوکس بکن چوشی مردمانی سرا جو کار کنگا آں، ما فوکس بکنیں ہما مردمانی سرا جو بھائی بل، اچھا، من ترا بگشاں، ہمکر تو پازیٹیو ویو دنیا ءِ توکا دے، دنیا ہمکر ترا بازیں ملکاں جو آئی توکا گوشی امریکہ ءِ توکا سجن چہ زیادہ کرپشن ایں۔ کرپشن چونی سنہ سے دزی، قتل و غارت، ریپ کیس اودا بازاں امریکہ ءِ توکا، امریکہ ءِ بلے آ چے کنا میڈیا سطح ءِ سرا وتی نیگیٹیو چیزاں دیما نہ دیا۔ تو مئے واسطہ ایک باز بڑے شہر میں کہہ رہا ہوں، لوٹا کہ کوئی غلطی چیزیں بھی بھی، نیگیٹیو چیزیں بھی بھی اور ایسا میمز بنے نہیں۔ میمز تو منا بیزار کتا بابا۔ میمز تو، اچھا، تو کدی میمز حصہ بیتے؟ من وہ انچو بیزار، من جب بھی کوئی پروگرام کنا، پر کجام بچکی اے زیری منی پروگرام میمز، بلے منا وش بھی، منا دوست بھی، منا خاص کر اگر زائی چیز میں تھی یا ابیوزی چیز میں تھی، منا باز دوست بھی۔ تو تئی شما کدی می چی کوشش کتا میمز ویمز بنانے کے؟ ڈگرانی بنیتا، وتی سرا نہ بنیتا۔ ڈگرانی سرا شما بنانے ہمیں۔ بلے منا باز دوست۔ اچھا، میمز سے گپ بیگی۔ یار، انی تو مردم لوٹا کہ میں سرا میمز بہ بنی اور مشہور بہ بئی۔ اے نا، منا بالکل نہ لوٹا میمز بنی۔ اے نا، یک رندے من سرا میمز بنے، منی پروگرام، باز پروگرام، اچھا، لیاری توکا ما پروگرام کتگا نا، ایونٹ بیتگا 2 مارچ۔ ما انچو کندے، انچو کندے، انچو کندے، پرچا کہ یہ باز خوبصورت طریقے چہ بنتگا۔ ہمشی دومی مچاڑ، اے توکا زابا دے ابر مانی۔ گڑا من گڑا ادا چی بیتا کہ بھائی اکر نا، مذاق مستی تک شریں۔ اچھا، طلحہ دیمترا تی فوکس تی تو ہمیں سوشل ایکٹیوسٹ چی کنے اور گیش تئی آئیڈیاز چی آں؟ سوشلی۔ سوشلی۔ انی جو ما کاروں گرلز اسپورٹس ءِ سرا پروموٹ، گرلز اسپورٹ ما پروموٹ کنگے جو منا پروجیکٹ ملتا۔ انی ایشی ما پروموٹ کنگو، ایشی واسطہ ما کیمپین ہلینگو ایف بی ءِ توکا۔ کیمپین ہلینگو، بازیں منا سجینانی سپورٹ ملگا، فیملی سپورٹ، سنا چی پہلا تی فیملی سپورٹ ہے۔ جب تی فیملی سپورٹیو بھی تو یہ چیزاں نا آرام سے کت کنے۔ اور دومی سپورٹ منی دومی فیملی جو منی سینٹر ڈی او ہے، ڈریمز آف یوتھ، یہ ابر کوئی بھی شک نہیں، اسٹیشن من ہر چیزا باز ساتھ داتا۔ اور سر سبیر ءِ پیمیں انسان، سر زبیر ءِ پیمیں۔ منی کلا آئیڈیاز تو سجی ہمودا چی کایاں، مائنڈ۔ مس فاطمہ ءِ پیمیں، مطلب ایشانا منا آئیڈیا دا کہ تو اے پیم بکن۔ اور آیانی جو ما انگیج کنگیاں، باند ما میچ ایر کنگو ملک فیاض اسٹیڈیم ءَ۔ منی برازیل جو یا گوشنتی لیاری اتکا۔ اچھا۔ ہمودا جنکانی مک میچ ایر کنگو، اود جنک لیب کننتے، آ اویئرنیس دینتے کہ جنک لیب کنگ کت کنا، حجاب اتکا بھی۔ بالکل، بالکل۔ اے مطلب لیاری اتکا مارا اے چیز عام کنگی کہ اسپورٹس کوئی بھی کنگ۔ اچھا، مئے کالجز ءِ توکا اسپورٹس ہستی، ہما کالج توکا من بیتگاں، تو آ کالج توکا باقاعدہ جنکاں ہاکی لیب کتا، جنکاں کرکٹ بھی منی کلے یک چیز بیتا، منی میسا ہمیشہ منی ٹیم توکا پدا در اتکگاں، پرچا کہ من اسپورٹ بالکل دوست نبی، کسانی انچے تچگ کپگ ایشانی کر من ترسی۔ تو مامی ہمرا من در اتکگاں، پدا منی ٹیچر مان کو بینڈ توکا بیتگا، میوزک من دوست بیتا، ٹیبلو توکا بیتگا، ڈرامہ، لیکن اسپورٹس انا۔ لیکن من چارتا کہ کالجز زن توکا بھی اسپورٹس ہستی۔ تو پہلا مئے خاص کر مئے بلوچانا اودا بھی روگا نیشتگے۔ اچھا، مئے جنکانی وہ چوشی نا کہ تو جنین آدمے، باندا تو ماتے بنے، ترا مسئلہ بھی، ترا اے کنگا مسئلہ بھی، ترا آ کنگا مسئلہ بھی، مطلب پہلا مئے فیوچر ڈیسائیڈ بھی۔ اکرے بلین ہاکی پلیئر ءَ، بلین چے چے پلیئر ءَ، ماشاءاللہ چار چار چکانی مات ءَ، بلین ماشاءاللہ بانگا بھی پلیئر ءَ۔ تو چکر ترا ریسپانس ملگی؟ ریسپانس منا ہمکا ملگی، اے سجے چیزاں ما کنگو، منی یک ٹیمے ہستے۔ آ ٹیم ءِ تحت مطلب ما سجے درو اور آ ٹیم ءِ اتکا منی نا سئے جنکاں اور آ باز منا چہ زیادہ کارے ایں چیزے سرا۔ اچھا۔ اور آ جنک مطلب کلی بلوچ نے آ، مختلف مختلف جنکاں، اے پٹھان اے، بلوچ اے، سرائیکی اے۔ مطلب فوکس ہمیشی فوکس کہ ہمیشی لیڈیز نا، لیڈیز نا، جنکاں نا دیما گرلز اسپورٹ پروموٹ کنگ۔ شے جی چی بھی کلی اسپورٹ پروموٹ نہ بھی۔ شے چی ایک وومن امپاور ہی ملی، امپاور بھی، وومن امپاور بھی، گوشنتے انٹرپرینور، وتی کارا کنگ کت کنتے وت۔ شے چی بازیں فائدہ بیاں، یک چیز بھی ما کلی فائدہ چاریں۔ کوئی مردم تو اگر نقصان بگو، نی یہ فائدہ ہے سوچی۔ ڈائریکٹ تو یہ فائدہ ہے گوشو، ڈائریکٹ نقصان ہے روتے۔ پہلا یہ نقصان بگو، رندا تی فائدہ ہے سوچی۔ بالکل، اور یہ سجی سائنس مزنی ایک خبرے کہ کوئی مردم آرا جب تک تو آئی نقصان نہ گوشے، تب تک آ نقصان فائدے نہ سوچی۔ یعنی کہ تکلیف رندی راحتی۔ تو فاطمہ، تو منا بگو کہ انی تو منا، ما پروگرام اسٹارٹ انچی پیسرا شو منا بگو کہ ما یوتھ را خاص کر جو منی فوکس ہیں کہ یوتھ را ما، یعنی کسانی چکا اسکول ءِ چکا یا کجا ہمیں کالجز ءَ رواں، آیاں ما صحیح ڈائریکشن پیش بداری کہ زندگی چی ہے اور شما اگر وانندگ نہ بھی، اچھا، ایشی سجنا چی مزنی ہبر ہمشی کہ دیمترا فاطمہ وتی ہبرے وضاحت کن کہ شما اگر وانندگ نہ بھی، گڑا ہم شمارا لائف ہستی، تو ایشی بابت چیزے بگو۔ مئے کرا جو یستے لیاری ءَ اسکول تو زیادہ تر گورنمنٹ اسکولانا چک رواں۔ بالکل۔ یعنی فورتھ کلاس یا ففتھ کلاس یا، بلے آیانا انگت نہ وانگ کے نہ لکھگ کے۔ مئے کرا اے پیمیں چک بھی کایاں۔ اور پدا مئے کرا انچیں بھی چک کاینتے جو آیانا نہ وانگ یا مات پتانی کوئی انٹرسٹ بھی نیستی یا چکانا اسکول یا۔ اچھا فاطمہ، تی گپا کنٹینیو کنیں، تو منا گوشگ بیگی بار بار کہ بریک زیرگی ہیں۔ تو پدا ما فاطمہ ءِ گپا رویں کہ چون اے چکانا فوکس کنائینا لائف ءِ توکا، خاص کر ہما چکانا جو وانگ نیتی، لکھگ نیتی، اور ایشی بابت بھی گپ کریں۔ گلی چیروکا، گلی چاروکا، زیری کسانی بریک ءَ، پدا شمئے دیما ساڑی بھی میں گون بیتا۔ جی، گلی چاروکا وش اتکے بریک ءَ رند، بریک ءَ چہ ساری چو فاطمہ، فاطمہ ترا یاد اِنت تو چی گوشگ ءَ ات ئے؟ من سرا ہبر کنگ ءَ اتاں جو چکانی۔ ہاں، تو کنٹینیو بکن۔ تو ایجوکیشن ءِ ذریعہ اور چکانا ما دیمتر ءِ واسطہ، چے کہ ما ہمے گوشیں کہ دیمانی چکانی ہمے ہمشا مزن بیانی، ہمایانی درو چیز سنبھالگی آں۔ بجائے ما جو ہمائی وتی نیم زندگی گزارینتا، پدا نیم زندگی ما آئی سرا محنت بکنیں، گڑا بہتر ہے کہ چک جو پدا وتی یعنی مزن بیاں، ہمشانی دیمترا سنبھالگی تو ما ہمشان اویئر کنیں۔ ایجوکیشن ءِ وانینگ لکھگ ءِ علاوہ جو سافٹ اسکلس ءِ سرا کئیت ہبر۔ سافٹ اسکلس ایشی ءَ گوشاں کہ ترا ہبر چو کنگی ایں۔ تو کوئی جاگہ ءَ روئے، ترا ہبر چے پیم کنگی، اگر تو کوئی مسئلے استا، ایشوز استا، وتی کمیونٹی ءِ توکا ترا آ چے پیم ہائی لائٹ کنگی۔ مطلب شما شخصی تشکیل دے چکا را۔ تو اے درو چیز، اے اگر تو نہ ونتا، تو اوکے تو نہ ونتا۔ منی یک قولے استے کہ اگر تو غریب پیدا بئے تو اشی توکا تئی قصور نہیں، تو غریب مرے تئی قصور ہے۔ تو موشی اگر تئی فیملی نیمگا چہ تئی سرا تو نہ بیتا، تئی پیرنٹسانی سرا بیتا، مسترانی سرا بیتا، آیانا ترا نہ وانینت، وانگ ءِ ٹائم شتا بھی، تو پھر بھی ترا یک قابل انسانے وہ وت بنت کت کنے نا۔ تو وانگ ءَ چہ ہٹ کر بی تو اے چیزاں ما اے ماشاءاللہ جو سوچی کہ چک مستقبل اور چن وانگ ضروری ہے، یا ہرچ ملک حکومت سرے، لیکن ما فخر کناں کہ ماشاءاللہ یک کسانی جنکی بارے سوچ گئی۔ یار، ما جو پہلا تو کلی اے سوچ منی وتی جندے بیتا اور آئیے ما اگر منی ٹیم ما بیتے یا ما درو مردمانی اونا جوڑ ما بیتے نہ تا یا منا دیما کارو ما بیتے تو میں بھی بس منی سوچ ہمودا یکے جاگہ محدود بیتگا، بیتگا تا اور ختم بیتگا تا۔ بالکل، بالکل۔ اور چونکہ ما پدا گوشاں کہ شروع تو منا بالکل بھی فیملی سپورٹ نہ بیتا، بلے بس منا بیتا کہ اناں منے کار کنگی ہے۔ اور انہیں جو تو شروع ہبر کو کہ یک جنکے ذمہ داری بیتے جب لوگا چہ ڈنا قدم ایر کنتے۔ بالکل۔ اور نو ڈاؤٹ ترا وتی، تو جب وتی لوگا چہ ڈنا درکائے، علاقہ تو کتی لوگ والے ریسپیکٹ بیتے۔ تو وتی علاقہ چہ درکائے، تی علاقہ ذمہ داری تی یعنی بیتے۔ پر جب تو وتی شہرا چہ ڈنا درکائے، آ شہرے یعنی ذمہ داری بیتے۔ جبکہ تو وتی ملکا چہ ڈنا درکائے، آ ملک نام یعنی تئی ذمہ داری بیتے کہ تو آئی چچو برقرار کنے۔ بالکل، بالکل۔ تو اے درو چیز کسے بھی بیال کنگی نیا، خاص کر جنکا تو بالکل بھی۔ ما ہمے گوشاں نا، اے معاشرہ توکا جب جنک منا باز ٹونٹ بھی بیتا، اے ڈنا رو چیا روتے۔ ہما ٹائم بالکل بھی مردمانا سمجھ نہ بیتا۔ کسا بھی نہ، اے نہ کہ کلی منی لوگ والے نا، بلکہ منی کش گورے مردمانا سمجھ نہ بیتا۔ اے نا ہمیں گوشتا، کسے گوشتا کہ وانگا روتے، کالج ٹائم یا اسکول ٹائم صبح سرے، اے بیگیا رو، بیگیا رو شپا کے۔ اور شپا یعنی کچھ انچے ایونٹ بیتگاں جو، اور سردیانی روچ بیتا، 7 بجہ بھی انچو لگتا کہ باز دیر ہے۔ تو لکے بیتا ٹائم 7 بج، تو اے ٹائم تک بھی کائے منی واسطہ وت بھی ایک مشکل بیتا۔ شرمندگی بیتا کہ بھائی من چون فیس سوال جست کناں۔ بلے الحمدللہ، الحمدللہ، کسے کہ کسے وتی یعنی وت زان کہ صحیح ہے نا، تو دنیا چاہ کے بھی یہ غلط کت نہ اچھا، دنیا ترا ہرچ پہلو جج کن گلی چاروکاں۔ ما باز دیتا کہ بازی کس سوشل کار کنا، آ بھی جج باں۔ ایش وتی واسطہ پیسہ جمع کنگا آیاں۔ شری، مئے مردمانی بھروسہ حقیقتاً ہمشی کہ مردمانی قصور نہیں، مئے مردمانی بھروسہ پروشگ باز بیتا کہ مئے مردم منی شری ءَ بھی خراب سمجھی۔ اگر ہما روچی منی برازتک وت یک مثالے دا، پدا من برازت منی زندگی ہمشانی گوما مشغول ہے کہ بھئی یک مردے نیت گوشی منی ادا پیٹرول چی من پیسہ بدے، منی برازتکا یہ ربڑ دیگ شروع کو۔ من گو تو چیا بڑ دے کہ بلکنا ضرورت مند ہے، گوشی تو نزانے سیمی مردمے جو منی دیما کائے گئی، اشی وجہ انچے باندا کسی را واقعی ضرورت بی بی، من آئی سرا بھروسہ کت نہ کناں، منی کلا فقیر ہے۔ تو بچار مئے ملک توکا مسئلہ ایشی کہ مردمانی بھروسہ چاروں طرف سے پرشتا۔ نی ما نزانی کئے ہستمندے یا کئے ضرورت مندے، کئے را ضرورت ہے، کئے را مئے مدد تے ضرورت ہے، ما نزانی۔ مئے کلا ہرچی ایکٹنگ کنگی۔ اور دومی ہبر ججمنٹل انچو باز آ، جج انچو مردمانا کنا، خاص کر جنکانا کنا کہ جنک اگر وتی لوگے جنک مبی تو۔ وتی لوگے جنک اگر 1 بجا بھی پیداکے تو کوئی وانگاں چی یا کاراں چی پیداکے، لیکن اگر دگے لوگے جنکے اگر وانگاں چی بھی 1 بجا پیداکے تو ہمے گوشگ بھی کہ بھائی بارے کجاں چی پیداکے، اے وٹی وانگے نی، اے وٹی کارے نی۔ تو اے چیز مئے جو جج کنوکیں مردماں، لیکن تو یک باز شری ہبر کو کہ دیما روگ ضروری ہے، خاص کر مئے جنکے سر جو مرچی باندا روگ ہے اور جو اے چیز پروشتگی، باؤنڈریز پروشتگنتے۔ اور پدا جنکا جو ہستے نا، ماشا منی، منا خبرے کہ بازے ما پیرنٹساں ہمے گوشگ لوٹاں کہ بھروسہ بکنے اور دیما را۔ بھروسہ جنک گوشگے میں اے کارا کنگو، وت ہمراہ بہ بروے نا، وت اے گوما ہمراہ بہ بھائی۔ اور بلکہ چشے چو جنکا جو ایکٹنگ بھی کنگ لوٹاں۔ بلے ہمے اور شری ایکٹر ہو؟ آؤ، منا وت بھی موقع رست ایک بارے بولانا چے۔ چے پی ٹی وی بولان، آؤ۔ کوئٹہ۔ آؤ، بالکل اسکرپٹ وغیرہ درو منی لوگا تک بھی رستا۔ آؤ، آؤ۔ نا، بلے من منع کو، چیا مگو۔ منی کہ لیاری ایک روچی ڈرامہ یت کہ لیاری ہی لائف سرا سجی ڈرامہ بن گیا۔ من نزانا اسکرپٹ انگا تک بزگ منی کرا ایرے۔ بزگ۔ ہاں۔ تو اے پہ منی ہما ترس بیتا۔ پدا رندا منی کچھ انچے فرینڈ بیتا تو چیا منع کو تو مگو ہما ٹائم ہرچی بیتے بہتری واسطہ بیتے۔ ما نزانا دیمترا چے بہتری۔ انی الحمدللہ کہ انی انچوشے کہ انی مرچی بگوشا بھی، یعنی فیملی سپورٹ اور درو چے کہ ما منائینت نہ وتارا۔ اور انی منی وجہ چے منی جو گوار اگر دگہ بھی جنکے منی فیملی چے بگوشی ما زانا کہ یہ نہ کت کسی نہ کت نہ کنو۔ اور چے کہ یہ چیز تو قائم کتا۔ من اگر وتی فیملی بچارا منی لوگ باز سخت بیتا جب من کسان بیتگاں، باز سختی بیتا۔ اوہو، گیٹ ءِ کرا اوشتگ بھی یک عذابے بیتا منی واسطہ۔ لیکن آستے آستے چہ من ڈنا در اتکاں، پدا من لوگا اتکاں، ڈنا در اتکاں، پدا عزت چکا لوگا اتکاں، پدا ڈنا در اتکاں، پدا عزت چکا لوگا اتکاں۔ تو مرچی ماشاءاللہ مئے لوگے جنکاں آ بالکل آزاد آں، آیانا بالکل یک آزادی، فریڈم ملتا کہ بھئی برو وتی لائف ءَ شوہاز بکنے، انچو منارا گندا کہ مرچی ما کسی ءِ محتاج نہ آں۔ اگر منا ضرورت بی، ماشاءاللہ خود کفیل آں، تو آ جنکانا بھی منی ڈول شاید بنائینگ لوٹا کہ مئے گوارے پہ مئے چک بھی بباں۔ اچھا، وانگے ہبر بکنی، انچو کہ فاطمہ ءَ وانگے نام گے۔ منی خیال ءَ مرچی باندا پرائیویٹ سیکٹر بکا، گورنمنٹ سیکٹر بکا، چکانا نہ انگلش وانگ کیتی، نہ اردو وانگ کیتی۔ اچھا، من ہمیشہ گوشاں کہ فخر چکا گوشاں مارا اردو وانگ لکھگ نیتی۔ پیسرا منی خیال ءَ یک ڈکٹیشنے بیتا، یک ریڈنگے بیتا۔ تو شما جو چکانا وانینگ ئے، یکے تو چکانا سنا چہ مزنیں تورگی وانینگی۔ ما وتی چکے لوگے چکانا سزا داتا ریڈنگ کمن دیما۔ تو چون شما یہ انٹرسٹ زیادہ گیش کنے؟ وانگے سرا خاص کر۔ وانگے سرا پہلا تو اگر ٹیچرز جو ہستا نا، مئے ٹیچرز بھی مئے کدگے نا۔ او جو چکانا وانینگے، آ بھی ہمیں فرینڈلی آں، فرینڈلی آں، جی۔ اسٹوڈنٹاں نا۔ جب ٹیچر اسٹوڈنٹاں نا فرینڈلی بھی، گڑا اسٹوڈنٹ آرام سرا ریڈنگ بھی کا اور لکھی بھی آرام سرا۔ یعنی انٹرسٹ اور زیادہ بڑھی۔ بالکل، کہ ما بھی انچی ٹیچرز آنی کرا وانتے کہ جو مئے نا فرینڈلی، انگا تک فرینڈلی ہمیں، مئے گونا۔ اور من ادا ایک چیزے ایڈ کرنا، سوری، کہ مئے کرا چو بیتے کہ ما ایکٹیویٹیز ءِ تھرو وانینے، مارا خبرے وانینگ تو درست نہ توری، نہ کہ انچے جو چکا مئے کرا کاینتے جو بزگانی کوئی، یعنی پیرنٹس ءِ نیمگا چہ کوئی وانا نہ وان، بزگانی وتی مرضی۔ تو ہمایانا جو وزٹ کتا، مئے سینٹر جو کیمرہ مین بھی وزٹ کتا، تو آئی بھی جست بکا۔ ما یعنی کم ریسورسز ءِ سرا ما لوٹگے ما باز کار بکنیں۔ اے ما وت زاناں، ماشاءاللہ، اور پرسنلی من یکے تو زاناں۔ مئے جو سینئر ٹیچرز آں، آئینی باز مارا سپورٹ یستے۔ ماشاءاللہ۔ اور مئے اسٹیک ہولڈرز آں، آئینی باز سپورٹ یستے۔ اور وقتاً بہ وقتا، ٹائم ٹو ٹائم ما وتی ٹیچرز اور وتی مینجمنٹ ءَ ٹرین بھی کنیں۔ اچھا، اے شریں چیزے کہ ٹیچر ٹرین کنگ لوٹاں۔ آؤ، ما آئینا ایکٹیویٹیز یعنی سوچ دئی اور آئیں باقاعدہ وت بھی لاتے سوشل میڈیا، نیٹا چہ، گوگل چہ چارا کایاں چکانی گونا ہما کنائینا۔ اور وت جب ٹریننگز آنا رونتے تو اودا چارا آئینی گونا چے چے ایکٹیویٹی بئیگا، اے لکھنتے، نوٹ کنا وت پدا کایاں ما چکانی گونا کننتے۔ تو اے پیم ما یعنی بلڈ کنے کہ آئینی انٹرسٹ ءَ کہ چے پیم ءَ دیما بہ وداں۔ مطلب شما گوشے کہ کسانیں چکانا وانینگے واسطہ انچو کہ من کہ ایم ایڈ بھی، من کہ ٹیچنگ کورس یک بلائیں بھی جو گورنمنٹ سیکٹر اگر تو ٹیچنگ کنے ایم ایڈ بھی من کہ نا آئی توکا بھی اگر بچارے فطری لحاظ ءَ چکانی زیادہ، ٹیچر زیادہ فطری لحاظ ءَ چی ٹرین کنا، نفسیاتی، سائیکولوجیکلی ٹرین کنا کہ چکے سائیکی چی بھی، لیکن انگا بھی مچاری میں جو ٹیچر ہاں، ڈز ڈز انچو خطرناک طریقے، اچھا گورنمنٹ بھی انچی، پرائیویٹ بھی انچی، مرچا کہ بزنس بنتا۔ لیکن شمے یک چیزے شرے کہ ہمیشہ من ہمے سوچا کہ ٹیچرز ٹرین بیگ لوٹاں، چکانی ٹریننگ کی ضرورت ہے، نہ وانینگ کی ضرورت ہے۔ ٹیچرز، شما ہمے چیز فوکس کنے، ٹیچنگ آنی، ٹیچرز آنی۔ ما بلکہ چونکہ ما درو ہمے لیاری ءَ چہ وانتگیں مردمے اور منی دلی خواہش ہے کہ مئے جو سینٹر ءِ توکا کچھ انچیں مردم بیائیں جو آؤٹ آف لیاری ءَ چہ بیائیں۔ ظاہر ہے آئینا دگہ اسکولانا ونتا، آئینی اسکول ءِ وانینگ ءِ طور طریقہ الگ بیتگاں۔ تو آیاں بیاینتے، گھنٹہ، ہفتگے یک گھنٹہ بھی بدیاں مئے سینٹر ءَ نا، مئے چکانا، تو مئے بھی مئے چک کچھ اور سکاں۔ منی خیال ءَ کاینتے، لیکن کسی اویئرنس نیستی زیادہ، شاید کسی را معلوم نہیں۔ اچھا، یکی تو مسئلہ ایشی نا کہ جو بھی، نہ گوشاں کہ شمے قصوری، لیکن المی ہمشی سوشل میڈیا ما بھی چیئے کہ جو بھی لیاری ہے، بعضی من چین مردم دیتگاں جو من بھی فالو کناں نا، لیارین، لیارین، لیارین باز کناں۔ سمجھتے؟ یعنی کہ تی ادارہ لیاری ہے تو یک ادارہ نام گر گئے، تو پدا لیاری را فوکس کن گئے۔ لیکن نا لیارین، ایون من وتی یک باز منی شریف فرینڈ، اچھا، ما گوشاں بلوچی، مانی لیارین بیت نہ کنی، مانی گارڈنین بیت نہ کنی، مانی ملیرین بیت نہ کنی، ما بلوچین بیت، مطلب یک بلوچی، مارا پہلا چی باز بٹائیں تکے قوم مومن توکا۔ تو بھائی، یک پوسٹے منی بازیں شری سنگتی ءَ داتگا، بھائی کیا گوشتگا کہ من لیاری مردمی ہاں۔ تو گوشی، اے ترا لیاری مردم گوشی، وہ فلان جگہ نشتا، اے نی لیاری مرچی باندا، لیاری چی ڈنے مردم ترا لیاری گوشاں۔ مطلب، اے المیہ بنگئی میں لیاری نوکی مردمانی کو توکا جو کار کنگا یا، اب بلوچانا لیاریاں چی الگ کنگا یا۔ سمجھو، لیاری انچوشیں کہ یک ملکاں چی الگی جگہی، یعنی کہ پاکستانی نہ لیارین، پاکستانی نہ لیارین۔ مئے کچھ فرینڈ ہستا، باز شرارتی ہے، تو آ ہمیں بھی گوشنتے، ما کچھ گوشنتے، ما لیاری شریف، اور کچھ گوشن یونائیٹڈ اسٹیٹ آف لیاری۔ لیاری۔ مطلب منا انچو حیران، منا کندگ بھی کہتے بھائی، اب ما وت، ما اگر شتگا لیاری، ما باز، تو شمارا معلوم ہے کہ ما پیسرا یوتھ یک چی بیتا، پیسرا بھی یکی بیتا، یہ ڈریم آف یوتھ ہے۔ آرمز چائلڈ ہے۔ آرمز چائلڈ یوتھ ہے نا، ہمیں من سر سہیل جو بیتا، سر سہیل بیتا، من وتی سر سہیل من ایک رندے گو کہ مالک میں ادھر ڈرامہ کنگے تو بیا چکنا ٹرین بکن، اٹ میں ایکٹنگ کے فیلڈ بیتگاں تو یقین بکن، من کوئی کنوینس نہ زرتا، کچھ بھی نہ زرتا، من وتی شوق یا شتگاں امروچ۔ ٹیم جو استے نا، منی چک چک بیا جو سکگا کایا، ما ہمائی تو کا شمار بیتگاں۔ مطلب من امروچ شتگاں اور میں نے ٹریننگ کتا، ہے نا، سمجھائیں تا، کانفیڈنٹ بلڈ اپ کتا، خاص کر ایک ڈرامے جوڑ گیا، احسن بھی گونا، مانی شے مرید انگلش جوڑ کرن گئے تھے، بھائی پہلا ایکسپیرینس انگلش ہے۔ تو ما یقین کنے ما امروچ شتگاں، منا نہ لگے تا کہ لیاری، منا لگتا منی بلوچاں۔ تو اے چیز استی کہ مارا کمو اے چیز ءِ توکا فوکس کنگ لوٹی۔ گڑا منی خیال ءَ دگہ مردم بھی فوکس بینتی۔ من برے چے سوچنے مشے بس ہر چیزے ما بلوچے یا کوئی بھی جاگے ما یکے۔ ما یکے۔ آؤ۔ انی جو سیلاب اتکا، جو الگ الگ یعنی جاگے آ، من انچو شل لگی کہ نا ہر کس، ہر کس نہ وش انی چوشیں مردم ہی نہیں جو آئی کنٹریبیوٹ نہ کتا۔ اور منی کرا الفاظ نہیں آئے نا، یعنی اپریشیٹ کنگے واسطہ۔ من باز خوش، ہر کس، ہر کس ءَ بچا وتی نیمگ ءَ حصہ وتی داتا اور وتی اگر پیسہ ءِ صورت ءَ انا، اگر دگہ چیزانی صورت ءَ انا، وتی محنت، محنت داتا، وتی ٹائم داتگے۔ زبردست یار، اے نا کراچی اور بچا اگر ڈونیشن داتگے، سوری، ڈونیشن داتگے بھی تو آئینا اے سوچ کے نچار نہ داتا کہ ما بلوچ، میں ڈونیشن بلوچانی کرا رو گئے۔ آئینا ہمیں داتا کہ ما دے گئے جو ہما متاثرین ہمائنی تک برسا۔ اور اے سوچ اکثر کراچی بیتا، مطلب گوشا کراچی مردم چاہے بلوچ بباں، چاہے پنجابی بباں، چاہے مہاجر بباں، چاہے کجام ہم قومے بباں، جب بھی ملک توکا کوئی باز بلیں وبائی اتکا، کراچی مردم ہمگرنچ بیتگاں۔ ما ہمرچی دا باز بلیں کراچی ایک باز بلیں ناولے لکھتے، من ترا ضروری ناول دے وانتی۔ یہ کراچی تشکیل لکھتے، تو لیاری بھی مانی، بازیں بلوچی پاڑا مانا، من دوست ہمیں بھی کہ بھائی میں بھی ہسٹری ہستی ہے تو میں گارڈن بھی مانی۔ ہاں۔ تو ہستے، تو کراچی یک انچیں، مطلب رمضان ماہ تو بچار، مردمانی خدمتا بچار، تو نقشہ ہمیں مردم جو ایک دومی گوشتا ورا جانے جب یہ ٹریفک اوشتا، لیکن ہمیں چیز منے شہر باز دوست بھی کہ باز یکجہت بھی۔ نو ڈاؤٹ، ادا جو نا تو ٹریفک ابرا کنگے اور پٹرول پمپ ابرا کنے، تو یقین کنے لمبا لائن لگے تھا۔ صوبے سرا مالو درست آنا وتی آفس یا کارانا جلدی رسک پڑی۔ اگر تی بائک پشتا کوئی جنینی نشتا، تو آ ترا پہلا ٹائم دے۔ اے چیز من انچو شر لگی۔ تو موشام انچو عزت مئے ملک توکا یک جنین یا ملی، مئے بھی دگہ ملک توکا انچو عزت یک جنین نیستی۔ اچھا، ما باز، ما چونائی باز گوشیں ما مردینانی برابری، مردینانی برابری، لیکن جب ہم ایک ٹیم کہتے ہیں نا، لائن ٹیم، ما گوشیں، بھائی، ما فیمیل ہے، فیمیل کو پہلے جانے، تو مطلب ہم دم لیڈیز فرسٹ کاری، ہم دم مردینان چو طرح دیما کنی۔ خیر، یہ باز بلا ڈیبیٹ ہے جو میں جنین آدم مرچی واندا جو باز مردین اور جنین کن گئے، باز بلا جنگی چسپے کی پاکستان۔ نا موشا جنین بازی جگہ مردین ضرورت بھی بازی جگہ جنین۔ بالکل۔ مردین جنین بھی تو دوئے جب اور بھی تب جا کے چیزیں بیت کا۔ آ یک دگرے نا ما اشی تو انا ما اشی۔ چو بیگ نہ لوٹی من ایشی مطلب یکی ارا اللہ کوئین بنائینتا، یکی ارا کنگ بنائینتا اور سجی بزگی ریسپانسبلٹی مردین سرے۔ اچھا، مزہ ہمشی کہ مردین کمائنی، آئی فرضی جنین نہ بدے، بلے جنین کمائنی، آئی فرضی نہیں، مردین گنگا بھی بدے، مردین پنگا ہی مردین فرضی، مطلب تمہارا میرا، میرا میرا۔ تو اے چیز ہستے۔ اچھا، دیم ترا شما چی فوکس ہے؟ اے تو ماشاءاللہ ایجوکیشن اس طرح شما کارے۔ اچھا، اے مینٹلی بھی شما چکنا چی کنے؟ اسکلز دے، لائف بارے سمجھائیں، چون آئی چی ریپیئر، شما ٹریننگ کجا ہوتی؟ ما زیادہ تر ٹریننگ دیں، ہفتگے یک بر میں سینٹر یک ٹریننگ ایر بیتے، ٹیچرزانی واسطہ درست سینئر ٹیچرز ایت کباں، کمیونٹی بھی ایت کا انگیج بیتے، کمیونٹی مردم بھی کایاں کہ آ ٹریننگ کچھ اے حوالے بیاں، کچھ ٹریننگ کانفیڈنس سے حوالے بیاں، کچھ ٹریننگز تئی لائف سے حوالے بیاں، کچھ ٹریننگ جو سیوکس رائٹ سے حوالے بیاں کہ ترا وتی زندگی چے پیم گزارنگی اور مینٹلی طور پر زیادہ تر ما وتی ٹیچرز نا میڈیٹیشن کنے۔ میڈیٹیشن مطلب اسی طرح سکون ملی۔ او، میڈیٹیشن تو باز اس طرح سکون ملی سدا۔ مطلب ہمارا کسانی سبجیکٹ ہے معاشرتی علوم۔ شو معاشرتی علوم ہی سمجھائے نے، سمجھو یہ۔ سیوکس، آؤ یک شہری چے رائٹس ہے نا۔ بالکل۔ یہ بھی تو خبر، انی ہمیں وجہ جو ہر کس تی سیوکس رائٹس خبر نہیں ہے تو یہ دم بچتا، آئی گوشی من پہلا، آئی گوشی نہ من پہلا۔ اگر یکے باز وشے گپے کو کہ ما جو یستے نا، انگت کہ قومے نہ بنتگی، بس انگت ما وتی وتیگا لگتگی۔ بلے جب ما گندا کہ جب چشیں موقع کایاں، چونی کمو دیر پہلا ما برے تے سیلاب وغیرہ نی، بلے ما دا یک بائی، بلے بابا جلدی بھی ما پروشی۔ اور جاپان ءَ نا، یکے باز وشی ہبرے کو انچو منی گونا کہ گوشی جاپان ءَ جب زلزلہ کئیت، اگر کسے سپر مارکیٹ ءِ توکا اوشتاتا، اگر چیزے یہ ٹرالی ءِ توکا بھی واپا کشی ایر کنتے، پدا نی لائن ءَ لگی، نی در کئیتے۔ بلے مئے کرا اے نیستے۔ تو ہمی وجہ ہے کہ ما ہمی سیوکس بوانینی یا ہمی جو رائٹس وغیرہ یا یک شہری چے حقوق آں، یک دگرا چے پم برداشت کنگے، اے ما سکھانی۔ حقیقت مئے مطلب معاشرے توکا، اچ مئے یک، اشی توکا یک قومے ءَ بڑی ما تقریباً پاکستانی ءَ نا چاگردی شعور باز ضروری ہے کہ مارا وتی چکانا، چلو مئے تو گوست شو، نی جو آیوکی یوتھ تی، اشی را اے سرپد کنگ ضروری ہے کہ تئی چاگردی اصول چی آں اور تئی چاگردی ذمہ داری چی آں، تئی معاشرتی ذمہ داری چی آں۔ اور معاشرتی ذمہ داری جب ما یک وتی چکانا کسانی انچی سرپد کنی، ما وتی چکانا انی انچی ما ہمے تیز بنائینی، برو جنگ بکن، برو فلاں بکن، اے تئی سرا سوچاں، تئی سرا سوچاں، اے نیگیٹیوٹی جو چکان توکا مان کنی، مزن بھی مئے چک ہما پیم بھی، ہما پیم جو ما وتی زندگی گوازینتا۔ خیر، مئے مات پت امریکن باز پازیٹیو بیتگاں۔ ہمشی مئے برات بھی زیادہ چاگردی چی نہ کناں، لیکن انی جو یوتھ پیداکی، پرچا کہ معاشرہ انچوشی، تو اے باز گڑبڑ کنگی۔ ہمے یوتھ جب من کدی کدی سوچے کسانی چک جب دیما رو انی انچی کہ اگریسیو دیم ترا چی اے ملک را سنبھالا، ملک تو بلے وتی فیملی را چون سنبھالا، اکر اگریسیو چک۔ یار، ایشی تو پہلا ہمشی کہ نا پیرنٹس اویئر بیگ لوٹی۔ ہمے یکے ما وشی، بس ما انچی سیشن بکشے نا کہ پیرنٹس آنی بھی کم از کم شما آیانی مینٹلی کمو چی بکنے۔ مئے کرا بیتے الگ الگ پروگرام بینتے نا، ما باز کوشش کنی پیرنٹس بھی آیاں۔ انگیج کنگے پیرنٹس آنا، بلے جب تک کسے وت نہ لوٹیتے نا، آ چینج نہ بی۔ زیادہ تر مینٹل ہیلتھ ءِ توکا کہتے ہیں۔ مینٹل ہیلتھ ءِ توکا کہتے ہیں۔ اور مئے کا مینٹل ہیلتھ ءِ باز کمی ہے۔ باز کمی ہے۔ باز کمی ہے۔ حقیقت بھی۔ ایشی واسطہ نی یک سیشن ہی میں دیما ایر کنگا ہیں۔ یک مطلب، اودا پیرنٹس آنا درست آنا توار کنے اور آنا اویئرنس دیں کہ وتی چکان چے پیم شمارا پیش آئے گی، وتی چکانا چے پیم شمارا اویئرنس دے گی۔ پیرنٹس ءَ چہ زیادہ کس اویئرنس نہ داں وتی چکانا۔ اچھا، چہ مزے چیز مات پت نا کہ وتی فرینڈ اور بچا، اگر نا ہما کارا ملائکہ ما لیاری توکا نہ کنگے نا، اور ہما کارا دگری کنگے، تو اے چیز باز وشے۔ اے جو نی کسانی کسانی سی بی اوز بنتگا، انچو کہ نی اشانی کسانی یک گروپ بنتا، اے درو کارا کنگے۔ انی ما وتی دگہ کارانی گونا بزی ہے نا۔ بریک ءِ ٹائم بیت۔ تو اشکو؟ او بھائی جان، ما انچو گوڑا، اچھا، من یک کسانی چیزے ما گوڑا باز۔ ایک بریک کر دیجیے، ڈم، یک بریک لگی منارا۔ گلیں چاروکاں، وتی سرحال دیوا، سرحال خیر یک گپ و ترانی بیگے ہم شدی ما بری، بلے زیر کسانی بریک ہی، پدا ساڑی بھی میں گوما بیتا۔ وش اتکے گلیں چاروکاں، بریک انت، بریک انت ساری انچو کہ ما گپا اتیں فاطمہ ءِ گما اور طلحہ ءِ گما، ما طلب گوشگا اتاں ایشرا، لیکن طلحہ ایشی نامے۔ تو ما کئی ما گپا اتاں ویسے لاسٹ ٹائم؟ ما واللہ پدا بریک ءَ من تو ہمچو ہبر ما ہمے، اچھا، ما بریک ءَ رند میں وشی پرو ما چوش نشتا بیتے کہ دوئیں گوار۔ آ گوار دیما سنائیں۔ تو فاطمہ، ما اگر ایجوکیشن ءِ گپ کو، ما چیزانی گپ کو، اچھا، ما وت وتی سوال انچو بیال ما لائیو توکا، لہتے مردم منا ولے سمجھا، خاص کر میں مردم زاناں کہ مالکہ کہ تو فمبل باز بی تو مسٹیک باز کرتی۔ تو وتی فیوچر پلاننگ ءِ بارے ءَ مارا بگوشتانی کہ دیمترا جو استش میں، چی ڈریم آف یوتھ جو استش چی پلاننگ۔ اچھا، من اے چوز کنگا اتاں کہ شما جو ایک چکنا ماشاءاللہ کورس ءِ چی لحاظ ءِ توکا، وانگ ءِ لحاظ ءِ توکا، ٹیچرز آں جو لاتی والنٹری کار ءَ، لیکن لاتی ظاہری ابری وتی کمو فیس بھی لوٹاں۔ تو اے سجے سپورٹ شمارا چون ملگئی؟ اے باز مہم سوالے۔ ایشی ءِ مردم ما مشہور ہے ڈریمز آف یوتھ والا کہ ما فنڈنگ ءَ باز تیز ہے۔ لوکل سطح ءَ جو ما فنڈنگ کنے، اے پورا لیاری ءِ توکا ما باز مشہور ہے کہ مئے پہ مئے فنڈنگ انگت تک کس بھی نہ کنتے۔ ماشاءاللہ۔ اور الحمدللہ، الحمدللہ، اے فنڈنگ والا جو سلسلہ ہے نا، اے جو استے ما پہلا وتی لوگا چہ شروع کتگی۔ اول اول سرا اے پم بیتا کہ اگر مارا کوئی کارے کنگی اے واسطہ، اگر ایون کوئی کسانیں ایونٹے مارا کنگی بیتا تو سینٹر توکا آئی واسطہ بھی مارا جو گیسٹ کائیگا انوں سے یک اجرکے یا دگہ کوئی چیزے، آئی چائے اور بسکٹ انتظامات، یک ساؤنڈ سسٹمے کہ اسپیکرے کہ آئی رینٹ، تو اشانی واسطہ بھی 3 ءَ چہ 4 ہزار خرچہ مارا یتکا۔ تو ما گڑا چے کتگی، ہمچو ما ٹیم ممبر بیتگے، درو کسے 500، کسے 200، انچو انچو کتا، جوڑ کتگا، یک ایونٹے کتا۔ تو جب ما، مئے دگہ یک وشیں گپے اشی، اگر کسے اے لیول ءَ کار ءَ تو ما آئی ءَ ہمے مشورہ دیاں، سجیشن منی ہمشی کہ وتی اسٹیک ہولڈرسانا اور وتی پیرنٹسانا بھی نا اور بکن۔ جب تک تو آئی وتی کارا پیش نہ دارنے تو آئینا خبر نہ پڑی کہ تو چے کار ءَ۔ تو ما چے کتگے، جو ما یک سینٹرے چار دیواری توکا کار کنگا بیتگے، ما ہمے کارے پیش دارنگے واسطہ درست ءَ چہ پہلا ما ٹارگٹ کتگ انت وتی اسٹیک ہولڈرز، وتی پیرنٹس، تاکہ آیانا خبر بہ پڑی کہ چک چے کارے آ۔ تو انچو جب آیانا یک برے مئے کار دیستا، دو بر دیستا، اگر واقعی کہ کار کنگے آ۔ اور الحمدللہ ما کوشش کنگے، ما وتی نیمگا چہ کوشش کنگے۔ تو اے پیم پدا آئی ءَ چہ بعد ظاہر سی بات ہے، مشکل کار ہمشی کہ کسی کرا ودا وت بھی روگ، لوٹگ، اگر لوٹگ ءِ واسطہ بھی پورا ما درو چیز ما اے کنگ لوٹی، اے وجہ ما انچو درکارے، تو چچو دات کنے۔ اور نو ڈاؤٹ مئے اسٹیک ہولڈرسانا ایون مرچی روچ تک انگا بھی مئے باز سپورٹ کنا، باز سپورٹ کننتے۔ تو اے پیم، اے بیتے جب ما ہما پیم اے ٹیم ءَ وتی اسٹیک ہولڈرسانی کرا روے، جب مارا کمو مزنیں سطح ءَ جو انوں مئے وتی گونا نہ بیگے، تب جا کے ما آئینی تک روے۔ ادروائز مئے جو ڈیلی جو سرکل چلگئی نا، مئے سینٹر ءِ معاملاتاں، ما کوشش کنیں، کوشش کنیں کہ ہر چکے کرا 100 ءَ چہ 200 تک چارج مطلب بکنیں۔ فیساں چہ مطلب بالکل 10 گنا زیادہ کم۔ کم۔ تاکہ دات بکنا اور دات بھی بکنا اور آئینی یک نا بیتے کہ ما فیس دئیگے وانگے۔ اچھا، اے ضروری ہے۔ آؤ۔ یک آئی ویلیو بھی بیتے۔ تو آئی پیرنٹس کے سوال بھی کت کنتے مئے کرا چہ، ما لوٹے مارا چہ سوال بکنا۔ مئے یک ٹیچری بیتا بریل ءِ، چہ کہ من ما ہمیشہ میں انٹر بریل ءَ کتا۔ تو مئے بریل ءِ ٹیچر نابینا بیتا۔ تو آئی ءَ ہمیشہ منارا، خاص کر منارا باز، منا آوازاں چی پجا اٹھ، نام ایر کت کہ تو مہا۔ تو منارا باز فوکس کت، منا گوشت کہ مہا، یاد بدار کدی بھی، چہ کہ منا وتی ادارہ توکا شامل کنگی بیتا، مات پتاں چی منا آ نہ ملتا، منا ٹرانسلیٹر بنائنا اشانی جو منا کہ سمجھو ڈنے ملک منی اسکوپ ہے، لیکن منا نیشتے لوگ والے۔ تو آئی ءَ ہمیشہ ہمیں گوشتا کہ کدی بھی رحم یکی تو کار کنے یا یکی را ٹرین کنے، رحم ءِ سرا مکا۔ آئی کرا فیس ضرور بیسی۔ فیس تئی ویلیو ءَ، تئی کار ءِ ویلیو ءَ بنائینی۔ اور اے ضروری ہے کہ ما روپی بھی فیس بزیرے، بلے بقول تئی ما فیس بزیرے، تاکہ آ کار ءِ ویلیو بھی بی، کہ مفت جو چیزیں مردمے دستا کہ شی مال مفت دل بے رحم۔ تو ما اے پیم، نوں کسے اگاں 200 دات کا 200 بھی داں، کسے 100 دات کا 100 بھی داں، بلے دنتے۔ اگاں کسے نہ داں اور ما واقعی زانے کہ نہ دیگ ءَ، تو ما یہ فورس بھی نہ کنیں۔ تو اے پیم چے بیتے جو ہمینچو اخراجات جو مئے سینٹر ءِ سطح پر چلگے نا، آئینا ما انچوئی چلانگے، یک یعنی روٹیٹ بیتے یک سرکلے۔ تو مئے کرا جو ٹیچر وانینگے، ما ہمے گوشے کہ مارا چی بھی کسانے نا، یا مئے ہمے جیگا۔ تو آیانا ما اسٹیپن دئی، ما پورا آیانا سیلری نہ دئی۔ اور ما آیانا یک انچیں اسٹیپن دئی کہ جب آیاں وتی ٹائم دئیگیاں کہ آیاں بھی یعنی تی 100% بدیاں۔ اور پدا باندا ایز اے انچارج ما آیانا سوال بھی کت کنیں، کوئی جاگہ آیاں مسٹیک کننتے۔ اگر آیاں والنٹیئر کننتے تو ما آیانا سوال کت نہ کنیں۔ اور تو اے چیزیں مئے درو سرکل مطلب یک کارے کہ تو یک معاوضہ ضرور، آئی پیمنٹ ضرور بکا۔ اچھا، تو انچو کہ کوآرڈینیٹ کرنے، کوآرڈینیٹر ایشانی تو ہرچ جو چی گوشنتی کہ سوشل ورکر سسٹمے یا ہرچ NGOs ایں، بچا اے کوئی شرمندگی ابر نہیں، جب تو معاشرہ ہیلپ کنگے تو دگہ مردمانا بھی باز متوجہ کنے کہ شما بھی بیایتا ہیلپ بکنیتا۔ اور ہرچ ہیلپری جو استے یک ادارہ ضرور پٹی۔ ما بازی لیاری توکا چی دیتگاں، کسانی کسانی جنکاں وتی ادارہ پچ کتگنتے، انی ماشاءاللہ اینا دگہ ہیلپ کنگے۔ جو چونکہ منی خیالا اے پگرگی نہیں، اے یک چاگردی ذمہ داری جو شما دگرانا عائد کنے۔ تو ایز اے کوآرڈینیٹر تو کدی سوشل میڈیا توکا انچیں پروموشنل سسٹم جوڑ نہ کتا کہ دگہ مردم بھی بیاینتی، انچو کہ ما دگہ لیاری مردماں گنداں کہ باز، جو کہ من ایشرا غلط بالکل بھی نہ سمجھاں۔ اگر تو یک چیزے کنگ ءَ ئے، یک ذمہ داری چیزے کنگ ءَ ئے اور ترا پتہ ہے کہ تو ذمہ داری مردمے ئے، تو یہ پروموٹ کنگ ءِ ترا بالکل حق ای، تاکہ دگہ مردم بھی ذمہ داری ءَ چست بکناں۔ تو کدی آئیڈ کتا دگہ مردمانا؟ ہاؤ، باز کس، مطلب، مارا ریسپانس بھی شر ملتا ہے چیزے کہ مردم مئے نا انگیج بیتگاں ہر چیزا۔ ما کوئی ایونٹ کتگی، مردم زیادہ تر مئے نا انگیج بیتگاں اور ما وتی ایونٹاں نا گوٹ ٹیلنٹ ایر کنیں کہ مردمانا پلیٹ فارم دیں یا بیایاں۔ اگر کسے سنگنگ کنگ لوٹی یا سنگنگ بکن، اچھا۔ کسے تھیٹر کنگ لوٹی یا تھیٹر بکن۔ انڈین گوٹ ٹیلنٹ انچو جو علی آ چو ہوتی گنا مطلب جو جج ایر کنے، چیز ایر کنے، باز انٹرٹینمنٹ چیزیں ہمیں چیز بھی کنے۔ 18 فیسٹیول ءِ طور پر مئے کرا بیتے، انی ما کسانی نوعیت کنی، پدا دیمتر انا چکن، چونکہ انی مئے جو یہ سینٹر ہے، ادا مئے کرا اسپیس باز کم ہے اور ماشاءاللہ مئے کرا 200 پلس چک وانگ ءَ، ہمے کسانیں اسپیس ءِ توکا۔ انی ما جب دگہ مزنیں یک سینٹرے زرتگ ءَ تو اودا مئے کرا اسپیس باز ءَ۔ تو آئی ءِ گونا ما چکانی وانینگ ءِ علاوہ جو ما دگہ جو مئے ایکٹیویٹیز آں نا، تو آیانی واسطہ مئے کرا اسپیس ءَ۔ گڑا ما اے درو چیزانا کنیں انشاءاللہ۔ جو کہ باز زبردستی پلاننگ ہے کہ تو چکانی ٹیلنٹ ءَ کشگ ءَ۔ اچھا، چک جب فوکس باں یک چیزے انٹرٹینمنٹ ءِ توکا، تو آ چیزے توکا فوکس باں۔ یعنی کہ شمئے اوور آل یک ادارہ چکاں ایجوکیٹ کنگے گی، لیکن ایجوکیشن ءِ گوما شما یہ انٹرسٹ ءَ بھی بلڈ اپ کنیں۔ ایکٹیویٹی ما ہمینچو ہے نا دئیگ ءِ کوشش کنیں تاکہ جو نیگیٹو ایکٹیویٹی ہے نا، آئی نیمگا مرواں۔ بہترین۔ اور اے آئیڈیاز نہ کہ اشانا، اے وہ ماشاءاللہ کسانی وت یوتھ آں، اے آئیڈیاز جو استی مئے سجنا لوگی سطح پر، یعنی کہ لوگے توکا ماتا را زیادہ تر اے آئیڈیا توکا کار کنگ لوٹی کہ آئی چک وانگے توکا آئی چکے انٹرسٹ چی، آئی چکے انٹرسٹ توکا آئی چکے ٹیلنٹ چی، ہر چکے توکا ایک ٹیلنٹ ہی استی۔ اور دگہ ایک چیزے، انی جب جون جولائی مئے کرا چھٹی بیاں، نارمل یعنی ٹیوشن سینٹر بیاں، آ وتی یعنی بند کننت، اشی چک اسکول نہ روگ ءَ تو مئے کرا بھی مرچی بار بار اسکولز بند بہ گیا۔ نا، تو ما بلے چے کنیں، موشی انگہ اسکول بند نا، تو چلو شر کاپی کتاب چہ جان چھٹی۔ گڑا ما اشانا چے کنیں نا، ایکٹیویٹی زیادہ ما بڑھینیں تی ایکٹیویٹیز آنا۔ آپ ما کالی اگر ہفتگے دو روچے یک روچے کنیں، گڑا آپ ما ہفتگے چار روچ تک بھی کنیں۔ چکانا مطلب اور راغب پدا کنیں ہر سال۔ مالکا مزنی پرابلم ایشی کہ نا، مارے پیرنٹسانی ذہنا چیئے، جب تک اگر چکانی کاپی یا کام نہ بیتے، اگر شما چکانا نوانی نہ بس۔ آ گوشے بس چکانا کائی ادا کاپی پر بہ بی، کاما چے ورک آئی نہیں بہ بیتے اور آیا نا ہوم ورک بھی بہ ملی۔ موشے شما چو ظالمی ماتے۔ ما گوشاں نا بلوچستان چی جب ادا مریض کاینتی نا، تو شری شری ڈاکٹر چی کنو، گوشی، ٹیسٹ چارو، گوشی تو بیمار نے، ترا گولی درمان ضرورت نہیں، گوشی شری ڈاکٹر ہی نہیں۔ نہیں۔ جب تک تو یہ گولی درمان سچن ڈریپ آپریشن یہ چیز نہ گوشے تو شری ڈاکٹر ہی نہیں۔ انچو مات بھی انچو جب تک چکے کاپی تو کام نہیں سی، چکا ذمہ داری شری تو جب اے ٹیچر ہی نہیں۔ گڑا من نام داتا سمر کیمپ نا، اے 2 ماہ جو چھٹی بیتگا یا 1.5 ماہ، اور چھٹی ماشاءاللہ تو بڑے تا، اے اور ہے، اپن نا چھٹی بڑے تا چکانی۔ تو ما سمر کیمپ ایر کوتا بیتا، وتی ایکٹیویٹیزانی نام۔ تو آئی چے بیتا، الگ الگ مئے کرا نا پورا کراچی چے ٹرینرز بھی اتکگا۔ تو جب میں یعنی الحمدللہ انچو تو میں سلام دعا آیا ٹرینرزانی گونا۔ کار کو، یک ورکشاپ تو، اور نو ڈاؤٹ میں کسے یک بھی کولی کوتا، مرچی میں اے پلیٹ فارم اچے آئینی یعنی تھینکس کنگ لوٹا، ہما کس جو مارا ساتھ دے گے اور میں یک کولے سرا بھی اتکگا مئے کرا۔ اچھا، آئینا پدا شمی جہد بھی چارتا نا، شمی ہمت بھی چارتا۔ ماشاءاللہ، تو انچو بزی شیڈیول آچی بھی نو گوشتا، کلی اشتا کہ کجا روچا کائے گی، ما ڈیٹ، ٹائمنگ اور نا ڈیٹ داتا، اوکے کتگے اور اتکگا بھی، خوشی خوشی اتکگا، کنگے بعد بھی ہمیں گوشتگے کہ پدا جب بھی کنائنگے بھی دگہ کوئی ٹاپک ہے سرا، کلی مارا ٹاپک ء بگوشے، ما وت کائے پدا ادا پدا یک ادارہ ذمہ داری اور دومی مردم جب گندی کہ ادارہ وتی ذمہ داری بھرپور طریقے چی پورا کنگے، تو آ ہم اے جہد ء لگی اور جو کہ شری ہے۔ الحمدللہ، بس ما شما کوشش کنگ ء مالکا۔ من انگا بھی اگر کسی جست کنتے تو پہلا منا کچھ منٹ تک سوچا کہ ما چے کنگا ہیں، ما چے کتا۔ من انگا تک بھی انچو لگی کہ نا، کمی ہچ بھی نہ کتا۔ ہمیشی نا، ہچ بھی نہ کتا۔ حقیقت وہ ہمیشی کہ من انسان ہمیں وہ سوچے کہ انگا منا باز چیزیں کنگی۔ اچھا، اے چکانی اور جنینانی، مطلب جنکانی تو گپ بیت۔ لیکن اگر ما بچاری میں جو، مطلب ٹین ایجراں، مزنیں بچکاں، ایشانا بھی فوکس ء باز ضرورت ہے، جبکہ ما نی ڈرگزانی گپا کنگے تھی کہ ایشانا کوئی بھی مردم راغب کا ڈرگزانی کپا رواں، اور انچیں عناصر بھی ہستاں مئے معاشرہ توکا، خاص کر مئے بلوچی معاشرہ توکا کہ ما یعنی کہ ترسیں بھی، زار بھی کئے، بلے مئے چکانا بھی ہمیں برباد کنگے ہیں۔ تو آئینی واسطہ بھی شمئے کرا کوئی پلاننگز ہستاں؟ آؤ، من جواب دے، تو جواب دے۔ If you have any answer. نہ، نہ، تو بدے۔ اب پلاننگ، سدنا چہ مین چیز جو پلاننگ ہے، آیانا ایکٹیویٹی اتکا مشغول انگیج کنگ۔ بالکل۔ جب تک آیانا وانگ ءَ وہ فائدہ نہیں۔ چونکہ ہر چیز ایجوکیشن چہ ہر چیز صحیح نہ بی۔ یار، من، سوری طلحہ، سوری۔ نہ، نہ، it's okay. من ہمیں سمجھگو کہ من کچھ ایڈ کت کناں۔ اگر نا انی آئی ٹین ایج تک رستا، تو آئی ظاہری ہما یک وانگ والا نا ٹائم بیتا، آئی کم اسپک بیتا۔ اور آئی چہ بعد ما یہ ایکٹیویٹی انچو دے، اور اکثر انچو بیتا، اے مئے کرا یعنی یستا، اسٹوریز یستا۔ ہما ٹیم وانگا بیتا نہ ونتگے، پدا جب اے پازیٹیو ایکٹیویٹی نا یتکگا نا، تب آئی نا احساس بیتا کہ من نہ ونتا، ما غلطی کتا، پدا آئی نا وتی وانگ کنٹینیو کتا، اے سکسیس اسٹوریز یستا۔ ترا چوشے نا بازیں نام ملنتے لیاری توکا۔ بالکل۔ باز۔ تو اے اور انی جو ایک غلط ہے بنے توکا، اور موشا وت انی بچاری یک موبائل دستائی۔ انی وہ انچو موشا یوتھ انگیج ہمیں موبائل توکا، اور ہم موبائل چہ باز کچھ کنتے نہیں کہ مئے کرا بیائیں، ما اینی تک بروئی۔ اے یک موبائل اور اے جو انٹرنیٹ یوز کنگے باز مزنی ہتھیارے آئینی کرا۔ تو چے کت نہ کنا، کمائیں کت بھی کنا، وتی نام بھی نا، وشی دیما یاد کنا، اما لوٹا، اما چیز کت کنا۔ آئینی کرا چونے وشی پلیٹ فارم استے نی دستا موبائل ہے۔ مشے موبائل نے پورا دنیا آئینی دستے آیا، ہرچی بچائے کت کنا۔ تو یوتھ واسطے ایشی چہ دگہ مسترے چے بیت کت کن؟ اگر آ وت بچائی تو درو چیز کنتے۔ ما تو ہما پدا گوشاں، ما کلی کوشش کنگے، کوشش ہی کنیں ما دیما، جب تک کسے وت بدلگ نہ لوٹی، آ نہ بدلی۔ نہ بدلی۔ اور شہر توکا اگر بچائے شعور کمو ڈیفینیشن الگ ہی بنسبت گاؤں میں۔ گاؤں میں توکا معصومیں شعوری، پرچہ کہ آ اس شہر سختی اور شارپنس آئین توکا نیستی۔ لیکن مرچی باندا چونکہ ایشی گو من گندگا یا ما بلاگز چاری یا ما فیس بک چاری، تو گاؤں ءِ مردم جو گپ کت نہ کناں گولی چاروکاں، جو آئینی کرا انچیں انوائرمنٹ نہیں تو خوبصورتی لوگ نیست نہیں، نشتگاں، ڈائریکٹ ما کنور کنگا یا خار یک چلے جو اب مینٹین بالکل بھی نہیں، بالکل ہائی فائی، اچھا بالکل سادہ گد، نو میک اپ، مانی نو کہ میک اپ واللہ کہ من اب بگو، اے ماشاءاللہ اتکا من نہیں آیا کدی زندگی ءَ۔ تو نو میک اپ، انچو آ ہمیں زندگی روٹین ہوتی پیش دار گیا، مک استعمال کن گیا، ایشی کن گیا، لیکن آ بھی ماشاءاللہ ہے نا چکرے ملے اپورچونیٹی ملتا کہ لکھانی لکھ روپی کمائنے گا۔ بچا ما شہرا نشتگے، بلے ما نہ کمائیں۔ شر یوز کنگے، شر یوز کنگے نا۔ بالکل۔ ما پیکج کنیں، جو پیکج کنگا کٹتے۔ من ترا چی گوشاں، من ایڈٹ کنگا، من تامبل نہ کن، منی مرد منا انچو ہبر داں، گوشی تو روے میڈیا کار کنے، تو یک ولاگے بنائیں تکنے، من ہمرو ٹوک وراں۔ لیکن من بنائیں نا ویڈیوز ایراں۔ اور انی تو کلی یک کچ کے منی، من انچو لگی 2 سیکنڈ بھی نہ بیتے جو تو آ کلپ زو ایڈٹ کنگا چچو در کے۔ اور چار بریک ما زورتی اور آئیے بچہ بھی تو پدا اچ نہ بنی۔ میکسیمم بھی وہ بلک گئے نا، مطلب من باز سستی جنی کہ من نیم گھنٹہ لگ گئے نا۔ لیکن انگا بھی بچا منی ماشاءاللہ سستی آ۔ کہ من اے سستی انچی بھی چی نہ کنگ ءَ آں، بس سستی مارا بھی ہمودا۔ اچھا، ویلیج جب لائف آ پیش داراں، پدا من بھی متاثر ہوں۔ ما بھی ہمشانا چارے نا، مزہ بھی کہے۔ لیکن تو بھی تو نکنے نا، شمے تو باقاعدہ ادارے، اگر من شمارا ایک سجیشن ہی بھی دیاں کہ شما ایک ایونٹ کنے اور ماشاءاللہ شما ٹیلنٹ شو کنگے، جو کہ منی واسطہ باز مزنی شوئی۔ یار، منی نہ کنگ ءِ وجہ، الحمدللہ، سبیر ءِ چینل استی اور بازیں ایکٹیویٹیز آئی ءِ توکا مان آں۔ بلے بلیو می کہ چونکہ ما کالی سوشل کارانی علاوہ مارا یک لوگے یا کسانے اور یک لاپے بھی استی۔ ما وتی لاپا یک ٹیمے ہمائی ءِ جوڑ روگا، روے جوڑ کنے وتی لاپے واسطہ۔ پدا یہ چہ بعد پدا ٹائم کائی وتی اے خدمات کمو کوشش کنگئے، ہمشی سر انجام دئے۔ بس جب شپ بیتے نا، ما انچو بئیں، ما جلدی وپسی، بس جلدی بیڈ سر بروئی۔ تو انچو منی نا لائف بزی ہے۔ اور پدا من باز غریب ہاں، باز غریب ہاں۔ منی کرے کنچے موبائل ہے جو دو کسے دو میسج را دے۔ ارے تو غریب ہے، تی مرد امیر ہے نا۔ اللہ یہ کرا ٹائم نہیں، آ وتی موبائل مانا دا۔ ہاں، یہ شپ روچ موبائل دستے ہاں، ما لوٹا منا ودنتی۔ اور دگہ اچ نا جو ہما ایکٹیویٹی نا کنگ ءَ ما مائے نا مردمانا پیش دارے نا۔ ما لوٹا بکنا بلے چے کنا بزگا۔ بالکل، یک کسانی ہبرے ترا گوشاں کہ بچا تئی پیمیں، اچھا، مئے معاشرے توکا تو انچو گوشے نا جنک ءِ ریسپیکٹ بازی کہ مردم گوشاں کہ بھائی جنک ءَ را پہلا پیٹرول اگر پمپا بھی روے جنین آدم اگر نشتا گڑا مئے معاشرے توکا فوکس جنک باز بی۔ اگر جج باز بی گڑا فوکس بھی باز بی۔ ہما فیلڈ توکا یا ہما ایکٹیوسٹانی توکا جنین آدم دیما نا آ سسٹم دیما رو۔ چیا کہ مردم زیادہ تر جنکانا فخر محسوس کناں کہ بھائی مئے جنکے چوشیں کار کتگ، ما سوشل میڈیا چکا بچکا جو ڈاکٹر بنتگاں۔ بلے یک جنکے ڈاکٹر بنی باقاعدہ بلوچی، خاص کر مئے بلوچی مردم ایرا اپریشیٹ کناں، جو کہ منا را باز دوست بی۔ لیکن اگر تو وتی کسانیں کسانیں انچو ما جو اے سوشل علاوہ بھی ما کچھ وتی ارننگ واسطہ کار کنیں۔ مئے ہستے ما ٹریول ایجنسی ہوں کسانیں کہ ما انگا تک نا نیشنل ٹور کنائینی۔ اور آئی او ما ماشاءاللہ شمے، اچھا، ما ایشانی یہ برا بھی گوشاں کہ ماشاءاللہ ٹور بھی کناں نا، ما ایشی، جو ہمیں سبیر ہے، ایشی لوگ واجہ ہیں، شما ہمیشہ اسٹیٹس ہما چار آئے نا، لیکن منی اچانک منا چے بھی کہ ماشاءاللہ باز سیف اور باز بہترین اور انٹرٹینمنٹ والا ٹور کنائینا، اور خاص کر مئے جو مئے مردم پیسہ دیاں، اے دگہ مردمانا، مطلب، شہر شہرا لوگا ایشانی باقاعدہ ایک پیکیجے بنی۔ آ پیکیج توکا سیفٹی بھی ہستے، سرا چی مزنی ہبر سیکیورٹی بھی ہستے اور بھرپور انٹرٹینمنٹ ہی۔ جی تو دیما بگو ہمیں چیزیں۔ تو دی ایکسپلورر نام ہے سرا، فیس بک بھی ہستے، انسٹاگرام بھی ہستے، شما بروے وزٹ بکنی یا بچارے۔ تو آئیے منی نو ذاتی ہمشے کہ اکثر ہمے بیتے کہ نا جنین جنین ءَ نہ روگ لوٹی۔ مئے بھی کچھ انچیں جنین بینتے، فیملیز بینتے کہ گوشا باز کس روگے زری توکا میلانی تعداد گیشتر بیتے، جو الاؤڈ نہ بیتے۔ نو انشاءاللہ، انشاءاللہ آیوکیں ٹیمانا کلی من وت جنک اور جنین جو کسانیں چک بھی آئینی گونا، آئینا وت براں ٹور کنائیناں۔ منی پہلا ٹارگٹ بلوچستان ایں، بلوچستان ءَ چہ سٹارٹ زیراں، جو اے کوسٹل ہائی وے پٹی آں، ہمچو جو میں کایاں، کنڈ ملیر، وندر، اور یہ چہ دیما پسنی، اورماڑا، پد دیمتر گوادر، اے پورا میں 4 ءَ چہ 5 روچے ٹور بیتے، پورا روگ کایگ ءِ گوما۔ تو ایشی توکا کالی میں ہمیں بیا جنک جنین اور آئینی گونا جو چک بے آواں بھائی، بہترین بھائی، تو بھی اے سسٹم ءِ حصہ ہے۔ بالکل، او ما ویسے یہ انٹرٹینمنٹ ہی، انٹرٹینمنٹ ہی اور ماشاءاللہ کار ہی کار ہی نا۔ کاش ما بھی انچی کار آئیڈیاز بیتی میں سرا۔ ما سجے مطلب ہرچ کار سر سبیر کنگے، ایو گنا تو ہو رہی۔ ما وداؤٹ ٹیم ہچ بھی نہ۔ اگر میں ٹیم مہ بیتے تو مرچی میں بھی من نیتک ادا نہ بیتگ۔ اور یہ صحیح ہے بھائی کہ شما ٹیم ءِ پرپس ءَ چارے ہر یک کے چہ کسانے نہ چہ مزنی بھی بیتے۔ میں یعنی جو والنٹیئر بھی میں وتاں، میں مزدور بھی میں کرا، میں ہمیں وتی اور ٹیم ورک ہے، ہمیں تو مزہ ہے۔ اور یعنی ایڈ بھی، لیڈ بھی، درو درو چیز ہمیشہ۔ ٹیم ہمشیں کہ ٹیم یک دومی، اچھا، ٹیم مچاری کہ منی ریسپانسبلٹی چی، آئی ریسپانسبلٹی چی، آئی ریسپانسبلٹی۔ ٹیم ٹیم ہے، اور ٹیم جب فیملی بنی، آ فیملی بازی کار کت کا چاگردے توکا۔ اچھا، پروگرام بات یہ کہ ہلاس بیتا تو کسانی میسجی بدے، اور ترا ما دیم ترا ضرور توار کنا، اور ہما جو تی سیٹنگ آئی ہے انشاءاللہ دیما بری، تو کسانی میسجی پدا ما تلہائے کر رہا جی۔ باز تو من انچو لگے۔ کیمرہ ای جنک۔ من انچو لگے منی کرا انگت خبر و باز آ، بلے ٹائم باز کمی۔ ما ہمے لوٹاں کہ ہر جاگہ بہ بئی، کجا بھی بہ بئی، بلے اگر ما کہ انچو لیاری ءَ کار ءَ، شما بھی ہما جاگہ نشتگے، شمارا لگی کہ شمارا اے پہ میں کار کنگے ضرورت ہے، ضرور بکنی، ضرور بکنی۔ باز کسانی ءَ چہ شروع بکنے، وتی کنٹریبیوٹ ما بکنے، وتی کمیونٹی ءِ توکا، وتی لوگ ءِ توکا۔ نا، جب تک، اچھا، دگہ یک خبرے ہمشے کہ نا، اسٹارٹ لوگا چہ بیتے، لوگ ءِ تو کسانی کسانی کارانا، وتی ذمہ داریانا سنبھالے نا، نو لگی کہ پیرنٹسانا، ہو، ایشے لوگ ءِ ذمہ داری سنبھالت، گڑا دیمے بھی ذمہ داری سنبھالت کت کاں۔ اے مسوچ کہ نہ بیتے۔ اور ہر کس ہرچ کونے ءَ، چاہے لیاری بہ بی، چاہے کراچی بہ بی یا کراچی چہ ڈن بہ بی، ہرچ کونے ءَ کار ءَ نا، بس وتی ثابت قدمی اور وتی ایمانداری ءِ گنا کار ءَ بکا، ضرور آ کار ءَ کامیاب بیتے۔ اور ہما کار ءَ ما نہ کنگ ءَ لیاری ءِ توکا، ہما کار ءَ دگہ کنگ ءَ آں، تو آئینی ہرچ قدم اگر آئین ءَ بھی نا، مئے ضرورت بیتے تو ما اول اول رندا آئینی واسطہ اشتاتگ ءَ۔ اور انچی ہمیشہ کار بکنی، محنت ءِ سرا، لگن ءِ سرا، اور انشاءاللہ دیما بس لیاری ءِ ناما، پاکستان ءِ ناما روشن بکنی۔ انشاءاللہ۔ جی طلحہ۔ ما یک کسانیں میسج دیگ لوٹاں۔ جی۔ جو فنڈ ریزنگ ءِ حوالے، جو مطلب فنڈ ریزنگ ءِ کہ ما باز زیادہ لیاری ءِ کہ فیمس ہیں کہ فنڈ ریزنگ باز کنا۔ ما بازیں مردمانی کرا فنڈ ریزنگ ءَ رویں، فنڈ ریزنگ ءِ واسطہ ترا ادا چہ پورا ادا آیگ پڑی۔ تنقید باز تنقید باز کنا کہ وتی واسطہ فنڈ کنگ ءَ، اے مردمانا انگا تک فنڈ ریزنگ ءِ بارے کوئی آئیڈیا نیست۔ ہے نا، خبر نہیں تو اگر فنڈ ءِ واسطہ برو، ترا گوشنت اے بیکاری، اے فقیر، اے تا باز مطلب ترا تنقید کنا۔ ماشا، ما شمے واسطہ سیشن ایر کنے فنڈ ریزنگ ءِ۔ بیا تو اودا بچار تا فنڈ ریزنگ چون بی، آئیے اگر تئی کرا اسکل استی، وتی اسکل ءَ شو بکن، وتی فنڈ ریزنگ ءَ بکن۔ بالکل، بالکل۔ آئی ءَ چہ بغیر اگر تئی کرا اسکل نی تو فنڈ ریزنگ کنگ کت نہ کنے۔ نہ کنے، بالکل۔ بالکل۔ کہ اگر تئی کہ ایک ٹیلنٹ استی تو سنگنگ کنگا ہے، گڑا آ سنگنگ کے ذریعے تو وتی فنڈ جمع کنگ کت کنے، انچو کہ زکی منا فنڈ ریزنگ کے باز ضرورت مطلب بیتا۔ ٹیلنٹ کے تھرو بھی شما فنڈ ریزنگ کت کنے۔ بالکل، بالکل۔ ما تی سنگنگ کو منا منی اچھا، فنڈ تو ریزنگ سنگنگ کنے؟ ہاں، منا لاسٹ پتہ چلے۔ کسانی دو لائن سنائیں، مئے کرا بالکل بھی یک منٹے ہستے، کسانی دو لائن سنائیں تو وتی میسج انچو بدے، بگوش جلدی۔ اسٹارٹ۔ دھوپ میں جلتے ہوئے تن کو چھایا پیڑ کی مل گئی، روٹھے بچے کی ہنسی جیسے پھسلانے سے پھر کھل گئی۔ کچھ ایسا ہی اب محسوس دل کو ہو رہا ہے، برسوں کے پرانے بہترین، بہترین۔ اچھا، منا بالکل انی پتہ چلے، لیکن باز باز شمئے مہربانی، شما اتکے، منا باز وش بی، فرینڈلی یک پروگرام سوری شو۔ کہ ما لیٹ اتکے۔ ہاں، سوری کنگ لوٹی۔ ہاں، خیر، منی ما کسی سوری نہ کلے کہ شری منا گورنمنٹ ٹیم ہے نا، گورنمنٹ۔ انہیں بالکل شما ٹائم سر اتکے، بالکل لیٹ نہ اتکے۔ گلی چاروکاں، منا امید ہے کہ مرچی شمئے پروگرام، مئے پروگرام شمارا، ویسے شمئے پروگرام شمارا باز دوست بیت۔ لیکن مئے کوشش ہمیشہ کہ ماشاءاللہ ایشا منا بھی ہمیں سرپد کو کہ اگر چاگرد توکا ما کسانی پارٹی بھی وتی ادا بکنی، کسانی قدمی بھی وتی ادا بکنی، اگر وتی سطح سرا یعنی کہ وتی فیملی بھی کمک کت کنی، بکنی بیتی، تاکہ مئے آستے آستے ذہن جو استی اے صورتحال توکا بیتی اور وتی چکانا مقصد ضرور بدیتا۔ ما پس اتاں، چکانا وتی لائف ءِ مقصد ضرور بدیتاں۔ چو وانگی توکا، یعنی زندگی توکا، ای جو کسانی ٹیلنٹ ہے، آیا نا، ای مقصد جوڑ بکنیتاں، تاکہ شمے چک اے دگہ نیگیٹیویٹی توکا مکپاں۔ خیر، منا نی، منی کل ٹائم بالکل نیستی نی، منا بزاں ماہل بلوچ رویتے تا اجازت، وتی خیال ایر بکنیتی، مات پت خیال الما ایر بکنیتا۔ منی نیمگا چی نی، اللہ میارے۔